أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب اللهو بالحراب ونحوها. مانا بۇ ئويناش، يەنى لەھۋ لەھەب قىلىپ ئويناشنىڭكى بابىدۇر. نەيزىلەرنى ۋە ئۇ نەيزىلەرنىڭكى ئوخشىشىنى، مانا نېمە، ئوخشىشىنى ئويناشنىڭكى نېمىسىدۇر، ئۇ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نەيزىلەرنىڭكى ئوخشىشى دېگەن ئۇرۇش قىلىدىغان، مانا سوقۇشىدىغان نېمىلەر بار، ئۇرۇش قىلىدىغان ئالەت، يەنى، مەسىلەن، قىلىچ ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ بۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى لەھۋى. لاھا يەلۋى لەھۋى دېگەن گەپ، يەنى ئۇنى مەشغۇل قىلدى، يەنى مايىل بولدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ھىراب دېگەن ھىربەتۇندىكى جەمئىيسى بولۇپ، ھىراب بۇكى جەمئىي. جەمئىي ھىربەتۇن دېگەن، يەنى مۇشۇ قارا تەنلىكلەر مۇنداق ئوينايدىغان نەيزىنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ئۇنى ھىربەتۇن دەيدىكەن ئەمدى. ۋە ھىرابنىڭكى ئوخشاشلىرى. يەنى شۇ نەيزە، قىلىچ ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇش ئالەتلىرىنىڭكى ھەر خىل نەرسە-كېرەكلىرىنى بىر ئادەم ئاشۇنداق نېمە قىپتۇ، ئۇنى ئويناپتۇ. يەنى ئويناپ، مۇشۇنداق كۆڭلىنى خوش قىلىپ ياكى ئۇنداق-مۇنداق ئىشلەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب. ئەمدى بۇ يەردە بۇ كىتاب ئوقۇۋاتقان ھازىر كىتابنىڭكى ئۆزى كىتابۇل جىھاد. كىتابۇل جىھاد بولغاندىن كېيىن جىھادنى مانا مۇشۇنداق نەيزە ۋە ئۇنىڭدىن باشقا قىلىچ، ھەر خىل نېمە بىلەن، مانا ئۇرۇشقا لازىمەتلىك بولغان نەرسە بىلەن شۇ قىلغىلى بولىدۇ. قىلغىلى بولغاندىن كېيىن ئۇ نەرسە پەقەت شۇ ئىشنى قىلالىدى دېمەكچى ئەمەس. ئەمدى شۇ ئۇرۇشنى قىلمىغان ۋاقتىمىزدا شۇ قورال، ئۇنىڭدىن باشقا نەيزە، قىلىچ ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلەر بار. شۇنى ئۇ ئادەم مۇشۇنداق كۆڭلىنى خوش قىلىش ئۈچۈن، مۇشۇنداق لەھلەپ قىلىپ، يەنى مۇشۇنداق قىلسا ئىسلام دىنىمىزدا بۇ مەشرۇمۇ ياكى مەشرۇچۇ ئەمەسمۇ؟ دېگەننىڭ ئۈستىدە نېمە بولغان بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى بابچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ بابنىڭكى ئۆزىنى يەنە بىر قويۇشتىكى سەۋەب، ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەت قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ بىر رىۋايەت باركەن. شۇ رىۋايەتتە ئەمدى ئۆزىنىڭكى بۇ ھەدىس رىۋايەت قىلىش شەرتى چۈشمىگەندىن كېيىن، بەلكىم شۇ رىۋايەت قىلمىدىمۇ، بەلكىم مانا شۇ ھەدىسكە ئىشارەت قىلىپ مۇشۇنداق دېگەن، مۇشۇ بابتا قويغان بولۇشى مۇمكىن. ئۇ قاۋۇ، لەيسە مىنەل لەھۋى. يەنى لەھۋى لەھەب، يەنى بىكار، ھېلىقى بىكار. ئۇنىڭدا ھېچقانداق بىر مەنپەئەت يوق ئىشلاردىن ھېسابلانمايدۇ. پەقەت ھېسابلانمايدۇ. ئۇنداق بىر ئىش يوق. پەقەت مۇشۇ ئۇ قاۋۇ دېسەم، شۇنىڭكى ئىچىدىن ئەر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېتىنى، مەسىلەن، ئۆگىتىش جەھەتتە ئەدەپ-ئەخلاق، مانا ئەدەپ جەھەتتىن قىپتۇ، مانا ئۆزىنىڭكى ئائىلىسى بىلەن مۇنداق ئوينىشىپ، چاقچاق قىلىشىپ، مانا مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئوقياسىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئېتىپ، ۋاھاكازا، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئەمەس ئۇ، لەھۋ لەھەبنىڭ قاتارىچۇ بولمايدۇ. ياكى شۇ نەرسىنىڭكى ئۆزى مانا لەھۋ لەھەبتىن ئەمەس، پەقەت ما لەھۋ لەھەب دەپ مۇشۇنداق بىر ھەدىس باركەن، شۇنىڭ ئىشارەت قىلىپ، ياق، ئۇ نېمە ئەمەس ئۇ، لەھۋ لەھەب بولمايدۇ، مۇشۇ ئوق، مۇشۇنداق نەيزە، بىر نەرسە كېرەكنى ئويناپ، مۇشۇنداق قىلسا دېگەن گەپ، بەلكىم شۇنىڭغا رەددىيە بېرىش جەھەتتە بەلكىم بۇ بابنى قويغان بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. ئىبن مۇسەييەب رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇ ئارىدىكى ھەبىستانلىقلار، يەنى قارا تەنلىكلەر، مانا ئويناۋاتتى ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئۆزلىرىنىڭكى ھىرابلىرى بىلەن. يەنى ئۆزلىرىنىڭكى ئىشلىتىدىغان مۇشۇنداق نەيزىلىرىچۇ بار. شۇ نەيزىلەرنى ئاشۇنداق ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئويناپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىۋىدى. كىرىپ قالدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ كىرىپ قالدى ئۇ يەرگە. يەنى ئۇ يەرگىچۇ كىرىپ قالدى. كىرىپ قېلىپ، شۇنىڭ بىلەن مانا مايىل بولدى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تاشلارغا. ھىسام دېگەن ھۇساتۇننىڭكى جەمئىسى نېمە بولىدۇ؟ ھىسام بولىدۇ. يەنى قولىدا شۇنداقلا ئاشۇنى كۆرۈپلا، قولىغا تاش ئېلىپ، تاشلار ئېتىشقا نېمە بولدى؟ مايىلچۇ بولدى. شۇنىڭ بىلەن مايىل بولۇپ، ئاندىن كېيىن فەھەسەبەھۇم بىھا. ئۇنىڭدىن كېيىن تاش قىلىپ ئاتتى. شۇ تاشلارنى شۇ نېمىلەرگە، شۇ ھەبىشىستانلىق ئاشۇ كىشىلەرگە، ئاشۇ تاشنى نېمە قىپتۇ؟ تاش قىپچۇ ئاتتى. ھەسەبە دېگەن، ھەسەب دېگەن تاش. يەنى ھەسەبە دېگەن تاش قىپ ئاتتى، يەنى ئاتتى. يەنى ئاتتى، شۇلارغا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇ ئۇششاق تاشنىچۇ ئاتتى. نېمە قىلغىنىڭ بۇ، بۇ يەردە بولسا ئوينىساڭ بولامدۇ بۇ؟ دەپ مۇشۇنداق ئاتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەئھۇما يا ئۆمەرۇ. تەرك ئەت سەن بۇنى. قىپ قوي، چېقىلما، ھەي ئۆمەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. ۋە زىيادە، زىيادە قىلدى ئەلى ئىبن مەدەنى. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇراززاق. دېدى ئابدۇراززاق خەۋەر بەردى بىزگە مەمەر. مەمەرنىڭكى خەۋەر بېرىشتە فىل مەسچىد. يەنى ما يەردە رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدىكەن. ئەمما ما ئادەمنىڭ رىۋايەت قىلىشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىدە، مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئويناپتىكەن بۇلار. ئاشۇ نەيزىنى ئۇيزا قىلىپ، ھازىر قارتارنى كۆرىمىزغۇ، ئاشۇنداق ئۆز ئالدىغا بىر يوغان ئۇزۇن بىر نەيزىنىڭكى ئۆزىنى ئېتىشىپ، بىزگە ئاشۇنداق ئۇسسۇل ئوينايدىغان بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، شۇ قىلىقنىڭكى ئۆزىنى مەسچىتنىڭ ئىچىدە قىپتىكەن. مەسچىتنىڭ ئىچىدە قىلغاندىن كېيىن شۇ ئۆمەر رەزىياللاھۇ كىرىپ، تاشنى ئېتىپ، نېمە ئىش قىلسا ئويناۋاتامسەن دەپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپ قوي. بۇنىڭغا نېمە قىلما، چېقىلما دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ بۇنى توستى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتە كۆردى، مەسچىت دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا دېدى دېگەندىن كېيىن، يەنى دېمەك پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ تۇرۇپ ئۇلىغا نېمە قىلماپتۇ، گەپ قىلماپتۇ. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىجەزى سەل چۇس مۇنداق بولغاندىن كېيىن، بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىدا بۇنداق قىلىشنىڭكى ئۆزى دۇرۇس ئەمەس دەپ ئويلاپ قالغان چېغى. چېغى بولغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرا بولمىدى دېسە، ئۇنىڭغا نېمە قىلما، گەپ قىلما. ئۇنى ئۆزى ئويناۋەرسۇن دەپ مېنى مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى، يەنى دېمەك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ بابتىكى بۇ مەزمۇن بىلەن بۇ ھەدىسنىڭ دېمەكچى بولغىنى، يەنى بۇ بابنىڭ دېمەكچى بولغىنى، بۇ يەردىكى ئاشۇ قورال ياكى بولمايدۇ نەيزە پەرەكنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ئويناپ، ئاشۇنداق لەھۋى قىلىپ، ئاشۇنداق قىلسىمۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇ نېمە بولمايدۇ ئۇ؟ مەمنۇ لەھۋىنىڭكى قاتارىدىنچۇ كىرمەيدۇ. چۈنكى ئۇلارنىڭكى ئۇ نەيزىنى مۇشۇنداق ئۆرگە مۇشۇنداق ئېتىپ، مۇشۇنداق ھەر خىل ئويۇن ئويناپ، ئاشۇنداق قىلغانلىقىدىكى ئۆزى بۇ ئۇرۇش قىلىشقا نېمە بولغان بولىدۇ؟ مەشىق بولغان بولىدۇ. مانا ئۆگەنگەنلىك بولىدۇ، چېنىققان بولىدۇ. چېنىقىش بۇ نېمە ئۇ؟ مانا، «ۋەئەئىددۇ لەھۇم مەستەتەئتۇم مىن قۇۋۋەتىن» دېگەن ئايەتكە ئاساسەن، سىلەر نېمە قىلىڭلار؟ كۈچۈڭنى يەتكەن قەدەر تەييارلىق قىلىڭلار دېدى. ئىمكانىڭلار قانداق بولغان بولسا، مانا جىھاد قىلىش ئۈچۈن، مانا كاپىرلار بىلەن ئۇرۇشۇش ئۈچۈن، مۇشۇنداق زېمىننى بېسىپ كېلىشى ياكى تاجاۋۇز قىلىشى مۇمكىن. مانا مۇشۇنداق ۋەتىنىنى قوغدىشى، زېمىنىنى قوغدىشى، ئىسلامىي دۆلەتنى قوغدىشى ئۈچۈن ئىمكان بار قەدەر سىلەر ھەر تەرەپتىن نېمە قىلىڭلار؟ تەييارلىق قىلىڭلار. تەييارلىق قىلىش جەريانىدا، مانا بۇ بىۋاسىتە ئۇ ئۇرۇش بولمىسىمۇ، ئۇنىڭكى ئالدىدا بولغان چېنىقىش، تەييارلىق قىلىشنىڭكى ھەممىسى، بۇ بىر تەرەپتە ئۇ مەنپەئەتلىك ئەمەستەك ئويۇندەك قىلغان بىلەن، بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى چوڭ ئۇرۇشنىڭ ئۆزىگە نېمە بولىدۇ؟ بۇ ۋەسىلە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنداق بىر ئويۇننىڭكى بولماسلىقىنى، دۇرۇس بولماسلىقىنى ئۆزى پەقەت قىمار شەكلىدىكى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. يا پۇل قويۇپ، ياكى بىر نەرسە قويۇپ، مۇشۇنداق ئوينىغان بولسا، قىمار شەكلىنى ئۆز ئىچىگە ئالغان بۇنداق بىر ئويۇن ياكى مۇشۇنداق بىر مۇسابىقە ۋە ھاكازانىڭكى ئۆزى نېمە بولماس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس ئەمدى. بابۇل مىجەننى ۋە مەن يەتەررەسۇ بى تۇرسى ساھىبىھى. بۇ قالقاننى بايان قىلىشنىڭ بابىدۇر. مىجەن دېگەن، يەنى جەننە يەجىنۇ جۇنۇن، يەنى يەپ قالدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن چىققان گەپ. يەنى بۇ بىر نېمە، ئىسىم ئالەت. مىجەن دېگەن نېمە؟ ياپىدىغان ئالەت دېگەن گەپ بولدى. يەنى توسىدىغان ئالەت دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە مىجەن دېگەن، يەنى قالقان، يەنى ئۇرۇش قىلغان ۋاقتىدا ھېلىقى ئۇرۇش قىلغان ئادەملەرنىڭكى، مانا ئۇرۇش قىلغان ھېلىقى ئەسكەرلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى بىر قولىدا، يەنى دۇمبىلاق مۇنداق بىر نەرسە قاراپ تۇتۇپ، قارشى تەرەپتىن كەلگەن ئوق ياكى ئوق ياكى بولمىسا قىلىچ، نەيزە بىر نەرسە تېگىپ قالمىسۇن دەپ ئۆزى نېمە قىلغان نەرسە، مانا نېمە قىلىدۇ، ئۇنى مۇداپىئە قىلىدۇ. شۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى ئەرەبچىدە مىجەن شۇ دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ مىجەننىڭكى ئۆزىنى، يەنى مۇشۇ قالقاننىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئۇنى قوللانسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق؟ يەنە بىرسىگە، ئاندىكى بىر ئادەمكى مېنى قالقان قىلدى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى قالقىنى بىلەن. تۇرس دەيدۇ، تۇرس ئۇما تەرەسە، يا ئىتتەرەسە يەتتەرىسۇ. تەرەسە يەتتەرىسۇ دېگەن، بۇمۇ قالقان قىلىپ توستى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۆزى، ئۆزىنىڭكى بىر قالقىنى باركەن، شۇ قالقاننى ئىشلىتىش ئارقىلىق ئۆزى قوغداپتۇ. يەنە بىرسىگە، ئۆزىنىڭكى يوق، ئەمما يېنىدىكى ئادەملەرنىڭكى نېمىسى باركەن، قالقىنى باركەن. شۇ قالقىنى بىلەن ئۇ ئادەم نېمە قىپتۇ، ئۆزىنىڭ، يېنىدىكى ئادەمنىڭكى ھەققى بولغاندىكىن، ئۇنىڭكى يېنىدا كېلىپ، شۇ قالقاندىن ئۆزى مۇداپىئە قىپتۇ. مانا مۇشۇنداق قىلسا، بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى قالقان قىلىتتى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر قالقان بىلەن شۇ نېمە قىلىتتى؟ ئىككىيلەن بىر قالقان بىلەن ئىشلىتىپ ئۆزى مۇداپىئەچۇ قىلىتتى. بىر قالقان بىلەن. بىر قالقاننى ھەم ئۆزى، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلىتتى؟ ئىشلىتتى. ئانداق بولغاندىكىن ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى قالقىنىنى ئىشلىتىپ، ئۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى مۇداپىئە قىلىپ، مۇشۇنداق ياكى ساھىبىنى مۇداپىئە قىلىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ۋە بىرتى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوق ئېتىشى ناھايىتى گۈزەلتى. يەنى ئوقيا ئاتىدىغان كىشى ئىدى. مەخسۇس شۇنىڭكى ئىشىنى بىلىدىغان، ناھايىتى بەك نېمە ئوبدان بىلىدىغان كىشى ئىدى. بىرتى بۇ ئادەم قاچانكى ئوق ئاتسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا قاراپ تۇراتتى. تەشەررەپە دېگەن مۇشۇنداق سىنچىلاپ، مۇشۇنداقچۇ قارايتتى. قارىغاندىن كېيىن ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارايتتى. شۇ ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتقان ئوقنىڭكى جايىغىچۇ قارايتتى. جايىغىچۇ قارايتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى، نېمە، ئەبۇ تەلھەگە قارايدىكەن. قاراپ ئاندىن كېيىن ئوقنى ئاتقان بولسا، ئوقنىڭكى نەگە چۈشكەنلىكىنى شۇ يەرگە نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئەمدى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى ئوق ئېتىشقا ماھىر ئىكەنلىكى، شۇنىڭدەك ئەبۇ بەكرى، يەنى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە يەنە بىر نېمە قالقاننىڭكى ئۆزى ئىككى ئادەم بىر قالقاننى ئىشلىتىپ مۇشۇنداقچۇ قىپتۇ. قىلغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەھل، ئۇ ۋاقىتتاكى سۇندۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بەيزەتنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېشىغا كىيىۋالغان قالقاننى. قالقان ئەمەس، ئەمدى ئۇ نېمە دەيمىز، بېشىغا كىيىدىغان تۈمى، دۇبۇلغا دەيمىزمۇ بۇنى؟ شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا بولغان ھالەتتە ئۇ ئۆزىنىڭ بېشىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدىكى ئاشۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ تۈمى، ھېلىقى تۈمى دەيلى، تۈمى دۇبۇلغا. شۇ نەرسىنىڭكى ئۆزى سۇندۇرۇپ كەتكەن. شۇ ئۇرۇشتا، يەنى ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە مۇشۇنداق سۇندۇرۇلۇۋىدى. ۋە قان قىلىنىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىنى. ئەمدى مۇشرىكلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆلتۈرىمەن دەپ، بېشىغا كىيىۋالغان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە قىپتىكەن، ئاشۇ قىلىچ نەيزە بىلەن ئۇرۇپ مۇشۇنداق قىپتىكەن. شۇ بۇ نەرسىنىڭ ئۆزى سۇنۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن شۇنىڭ تەسىرىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىچۇ قاناپ كېتىپتۇ. قاناپ كەتكەندىن كېيىن ۋە سۇندۇرغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رۇبائىي چىش. يەنى رۇبائىي چىشكە، يەنى ئالدى تەرەپتىكى تۆت دانە نېمە بار؟ چىش بار. شۇ چىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ رۇبائىي. شۇ دەيدۇ ئەمدى. نابۇن دېگەن ئوتتۇرا چىش، ئەنيابۇ دېگەن نېمە ئۇ؟ مانا ئۇ ئوتتۇرا چىشلەر دېگەن گەپ. ئەمدى رۇبائىي دېگەن تۆتلۈك چىش دېگەن گەپ، بەلكىم مۇشۇ ئىككى تەرەپتىكى تۆتلۈك چىشنىڭكى، مۇشۇ ئىككى تەرەپ ئېزىقنىڭكى ئۆزىنى، شۇ يېنىدا كەلگەن يىلىق چىشنىڭكى ئۆزىنى ئوق چىش دەيمىزما، شۇ چىشنىڭ ئۆزىنى رۇبائىي دېگەن بولۇشى مۇمكىن. شۇ چىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ كېتىپتىكەن؟ سۇندۇرۇپ كېتىپتىكەن. ۋە بىرتى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى بېرىپ كېلىپ تۇرتتى. مېنى سۇنى بېرىپ ئېلىپ كېلىپ تۇرتتى، سۇنى مىجەننىدە. يەنى ئاشۇ نېمىدە، ئاشۇ ھېلىقى، ھېلىقى مىجەنكى، يەنى قالقان قىلغان ھېلىقى نەرسىنىڭ ئۆزى ھەم دومىلاق ياكى مۇنداق يۇمىلاق بولغاندىكىن شۇڭا سۇنى ئېلىپ، يەنى سۇ بار يەرگە ئېلىپ كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ، مۇشۇنداق مۇختەلىپ مۇشۇنداقچۇ كېپچۇ تۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۇغۇرىمەن دەپ. ۋە پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىتتى، يۇيتتى بۇ پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۈزىدىكى قاننى، يۈزىنى يۇيۇپ مۇشۇنداقچۇ قىلىتتى. مۇشۇنداقچۇ قىلىتتى ئىككىيلەن. ئەمدى قان، مانا كۆرۈۋىدى پاتىمە قاننىڭكى ئۆزى سۇغا كۆپلۈك جەھەتتە مۇشۇنداق زىيادە بولۇۋىدى. قارىسا، سۇنى ئەكىپ قۇيغانچە قان چىقىپ كېتىپ، تېخى نېمە بولۇپ كەتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا بۇ قاننىڭ ئۆزى تېخىمۇ زىيادە شۇ بولۇپ كەتتى. قىپقىزىل بولۇپ مۇشۇنداق بولۇپ كېتىۋىدى. مانا مەقسەت قىلدى بۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر بورىغا. بورىغا مەقسەت قىلىپ، شۇنىڭ بىلەن كۆيدۈردى پاتىمە بۇ بورىنى ۋە چاپلىدى پاتىمە بۇ بورىنىڭ ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جاراھىتىگە چاپلىدى. شۇنىڭ بىلەن قاننىڭ ئۆزى توختاپ قالغانتى دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مانا ئۇرۇشقا چىققان ۋاقتى ئۆزىدە مۇشۇنداق بىر ئەھۋاللارچۇ بولغان. بولغان ۋاقتى ئۆزىدە ئەنە شۇ نېمىنى ئىشلىتىپتىكەن، ئەنە قالقان دېگەن مىجەننىڭكى ئۆزىنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىشلىتىپتىكەن. ئىشلەتكەن بولغاندىكىن ئۇنىڭدىن ئۇرۇشتىن باشقا نەرسىنىڭ ئۆزىگە بۇ نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر پەيغەمبەر. ئاللا تائالانىڭكى ئەلچىسى. ئاللا تائالانىڭكى مۇشۇنداق پەيغەمبەر ھەم ئەلچىسى تۇرۇقلۇق. بۇ زاتنىڭ ئۆزىگە ئاشۇنداق ئۇرۇش چىققان ۋاقتىدا قالغان ئادەملەرگە بولغاندەك مۇشۇنداق بىر ئىشلارچۇ بولىدۇ. چۈنكى نېمىشقا بۇنداق بولۇشنىڭكى ئۆزى، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەڭ كاتتا، ئەڭ ئاللاغا يېقىن، مۇقەررەب كىشى بولغاندىكىن بىزنىڭكى ئەقلىمىزگە بولماسلىقى كېرەك. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماددىي دۇنيانىڭكى ئۆزىدە، مانا بۇ تەبىئەت دۇنياسىنىڭ ئۆزىدە ئىنسانلارغا ئوخشاش ياشاۋاتقان بولغاندىكىن، ئىنسانلارنىڭ ئۆزى ئاشتاق بولىدۇ، ئانداق بولغاندىكىن پەيغەمبەرلەرگىمۇ شۇ مۇشتاق بولىدىغان بىر ئىش. پەيغەمبەرلەر مۇشتاق بولغاندىكىن، بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانىيەتكە ئۈلگە. ئۇنداق بولغاندىكىن بۇ ياخشى ئىشنىڭكى ئۆزىدە بولغان ئادەم پەقەت يا مەسئۇل بولغان ئادەم ئۆزى ئۇرۇشقا قاتناشماي مۇنداق تۇرىدىغان ئىشچۇ ئەمەس. مانا بىۋاسىتە نېمە قىلىش كېرەك؟ قاتنىشىش كېرەك. ھەم بۇ ئىشنىڭكى ئۆزى پەيغەمبەرلەرگە بولۇشنىڭ ئۆزى پەيغەمبەرلەرگە نېمە ئۇ بىر سىناق. ھەم قالغان ئۈممەتلەرنىڭكى ئۆزىگە بىر نېمە ئۇ، نېمە ئۇ بىر ئۆرنەك. ئۆرنەك بولغاندىن كېيىن، پەيغەمبەر چېغىنىڭ ئۆزىدە مۇشۇ ھەقنى مەن ئۈستۈن قىلىمەن دەپ، مېنى كاپىرلارغا قارشى تۇرىمەن دەپ، ھەتتاكى مېنى ئۆزىنىڭكى بېشى يېرىلىپ، قان ئېقىپ، چىش چۈشۈپ، مۇشتاقچۇ قىلىپ كەتكەن. يەنى بۇ يولنىڭكى ئۆزىچۇ مۇشتاق يول. سىز بىر ئىش قىلماقچى بولسىڭىز، مانا بۇ توغرىدا سىز ئۇ جاپا تارتمايمەن، ئۆلمەيمەن ياكى نېمەيمەن دېسىڭىزچۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق جاپا يول دەپ، بەلكىم ئاللا تائالا شۇ سەۋەبتىن مۇشۇنداق ئىشنىڭكى بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. مالىك ئىبن ئەنەس رازىياللاھۇ، مالىك ئىبن ئەنەس ئىبن ھەدىساندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئۆمەر، بېرىتتى بەنى نەزىرنىڭكى ماللىرى ئانداق بىر ماللارنىڭ قاتارىدىن بېرىدىكى، ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرگە نېمە قىلىپ بەرگەن؟ ئولجا قىلىپ بەرگەن. پەيئى قىلىپ بەرگەننىڭ نېمىسىدىن ئۇنى قاتارىدىنچۇ ئىدى. ئەمدى پائە يەپىئۇ پەي دېگەن ئەسلى قايتتى دېگەن گەپ. بۇ يەردىكى بۇ مەنىسى ئۆزى بۇنى نېمە؟ خالىس. يەنى ئۇنى ئاللا تائالا ئۇ ھېلىقى ئۇرۇش قىلماستىن كەلگەن ئولجىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى پەيئى دەيدۇ. ئۇرۇش قىلماي تۇرۇپلا كەلگەن مالنىڭ ئۆزىنىچۇ پەيئى دەيدۇ. بەنى نەزىر دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىيلارنىڭكى ئىچىدىن چىققان، بەنى قاينۇقا دېگەندەك شۇ چوڭ بىر قەبىلىنىڭ ئىسمى ئىدى بۇ. بەنى نەزىر دېگەن. شۇ بەنى نەزىرنىڭكى ئۆزىدە ئەنە ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇميۈزلۈك ئۇرۇشمايلا ئۇنى ئېلىپ، شۇڭا پۈتۈن مال-مۈلكىنى ھەممىنى مۇسادىرە قىلىپ ئۇنى سۈرگۈن قىلغان شۇ ۋاقىت ئۆزىدە. شۇ مالنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىس ئۆزىگە ئىشلىتىدىغان قىلىپ بەرسىچۇ بولىدۇ دېگەن. مانا بۇ مال ئاللا تائالانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلىپ بەرگەن بۇ مالنىڭ ئۆزى ئانداق بىر مالنىڭ قاتارىدىندۇركى، مانا ئىتتىك ھەرىكەت قىلمىغان ئىدى مۇسۇلمانلار شۇ ئۇرۇشقا، مانا ئۆزىنىڭ ئېتى بىلەن ۋە نېمە بىلەن مىنىدىغان تۆگىلىرى ۋە ھاكازا نەرسە-كېرەكلىرى بىلەن ھېچقانداق نېمە قىلمىغان بۇلار، مانا ئۇنداق بىر ھەرىكەتچۇ قىلمىغان. بۇ يەردە ئەمدى ئەۋجەبە يۇجىبۇ ئىجاب دەيدۇ، بۇ ئەۋجەبە يۇجىبۇ دېگەن ئىسرا مەنىدە. يەنى ئىسرا دېگەن، يەنى بۇ مۇسۇلمانلار شۇ ئۇرۇش قىلىمەن دەپ، ئۇرۇش قىلىمەن دەپ، ئۆزىنىڭكى ئاتلىرىغا، تۆگىلىرىگە مۇشۇنداق ئىتتىك ھەرىكەت قىلىدىغان ئىش بولىدۇ. يەنى بەنى نەزىرنىڭكى شۇلاردىن كەلگەن مالنىڭكى ئۆزى پەيئى بولۇپ، بۇ پەيئىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىشى ھېچقانداق بىر ئۇرۇش، بۇنداق بىر ھالەتچۇ بولمىغان. شۇنىڭ قاتارىچۇ بولغان. شۇنى ئاندىن كېيىن بۇنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىس ئۆزى ئىشلەتسە بولىدۇ دەپ ئۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاسلاشتۇرۇپچۇ قىلىپ بەرگەن. بېرىتتى، مانا بۇ بەنى نەزىرنىڭكى ماللىرى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن ئىدى خاسسەتەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس ئىشلىتىدى. ۋە بېرىتتى خەجلەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەھلىگە ئۆزىنىڭكى بىر يىللىق نەپەقىسىنى مانا ئاشۇ يەردىن ئېلىپ نېمە قىلدى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشلىتىدى. ئاندىن كېيىن قىلىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بىر نەرسىگە ئېشىپ قالدى، مېنى قورالدىن. كۇرادىن. كۇرا دېگەن نېمە؟ ئۇمۇ بىر قورال، نەيزە، بىر نەرسە كېرەكنىكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ كۇرا دەيدۇ. مانا مۇشۇ قورالدا ياكى كۇرادا ئېشىپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى ئاللا يولىدا نېمە قىلدى؟ مانا ئاتاپ ئۇددەت، يەنى قورال، ئاتالغان قورالچۇ مۇشتاقچۇ قىلىتتى. يەنى ئاللا يولىدا ئىشلىتىمىز دەپ ئۆزىنىڭ ئائىلىسىگە بىر يىللىق نەرسە كېرەكنى ئىشلىتىپ ئېشىپ قالغاندىن كېيىن، يەنە مەن بۇنى ساقلايمەن دېمەي، بۇنى ئاللا يولىدا مانا قورال بىر نەرسە كېرەك ئېلىپ، شۇ ئارقىلىق ئاللا يولىدا خىزمىتى جىھاد قىلغان ئۇرۇشنىڭكى قاتارىدىكى مەلزەمىلەرچۇ قىلىتتى بۇنى. مۇشۇنى ئىشلىتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بەنى نەزىرنىڭكى ئۆزى، ماللىرىنىڭ ئۆزى پەيئى بوپتۇ. پەيئى بولغاندىكىن مۇسۇلمانلار ئات بىر نەرسە كېرەكنى ئىشلەتمەپتۇ. ئىشلەتمەي كەلگەندىكىن بۇ نېمىكەن، دۇرۇسكەن دېدۇق. ئەمدى بۇ يەردە باب بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ ئۆزى ئۇ مۇسۇلمانلار ئەگەر ئۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ئات، تۆگە بىر نەرسە كېرەك ئىشلەتكەندىكىن نېمىسىگە، مېنىڭ بېشىغا مۇشۇ تۇرس بىر نەرسە كېرەكنى نېمە قىلىدۇ، قالقان بىر نەرسە كېرەكنى ئۇنىچۇ كىيىدىغان گەپ. كەلگەندىكى شۇڭا بۇ بابنى بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈشكە شۇ سەۋەبچۇ شۇ. ئابدۇللا ئىبنى شەددادتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن يۇقىرىقى مەن ھەدىسنىڭ ئۆزىنىچۇ رىۋايەتچۇ قىلىدۇ تۆۋەندە ياكى. دېدى ئابدۇللا ئىبن شەدداد، ئاڭلىدىم مەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مېنى پىدا بولسۇن دېگەن گەپنى مېنى قىلىدۇ پەيغەمبەر بىر ئادەمگە سەئد ئىبن ئەبى ۋەققاستىن كېيىن. سەئد ئىبن ئەبى ۋەققاستىن كېيىن ھېچقانداق بىر ئادەمگە، ۋاي ساڭا ئاتا-ئانام مۇشۇنداق پىدا بولسۇن دېگەن بۇنداق بىر گەپنىچۇ قىلمايتتى باشقا ئادەمگە. دېدىم مەن، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ، ئىرمى فىداكە ئەبى ۋە ئۇممى دەپ مۇشۇ گەپنىچۇ دېگەنتى. يەنى ئاتقىن سەن، ئەي سەئد، مېنىڭكى ئاتام ۋە ئاپام ساڭا نېمە بولسۇن، پىدا بولسۇن دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشتاقچۇ دېگەنچۇ ئىدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمىشقا دېسە، سەئد ئىبن ئەبى ۋەققاس قانداقكى ئەبۇ تەلھەنىڭكى ئۆزى ئوقنى ئېتىشقا بەك ماھىر بولغاندەك، سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇنداق ئۇرۇشقا ماھىر بىر كىشىچۇ ئىكەن. شۇڭا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى خوشۇپ كېتىپ، ھەتتاكى مېنىڭ ئاتام، ئاپاممۇ ساڭا پىدا بولسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلىپ كەتكەنتى بۇنى دەپچۇ كەتكەنتى دەيدۇ ئەمدى. مانا ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىر ئادەمنىڭ ئۆزى ھەم ئوق ئېتىپ باشتاققان بولغاندىكىن، يەنى دېمەك، شۇ زاتنىڭ ئۆزى ئۆزىگە قالقان بىر نەرسە كېرەكنى ئىشلىتىپ، مۇشۇنداق نېمە قىلدى ئۇ؟ قىلدى. قىلغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئوق تەگمىسۇن، ۋە ھاكازا دەپ مېنى ئاشتاققاندىكىن بۇ قاتاردا شۇڭا بۇنى نېمە قىلغان گەپ ئىمام بۇخارىي بۇ يەردە كەلتۈرگەن گەپكە، يەنى بۇ نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ قالقان بىر نەرسە كېرەكنى ئىشلەتسە بۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ ھېلىقى مۇشۇنداق ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە، ئۇ ئۇرۇشقا ئوققان بەك ئوبدان ئادەم، ئاتقان ئادەمنى مۇشۇنداق دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بۇنداق قىلىشمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېگەن گەپ. بابۇ دەرەقى. بۇ نەيزىنى ئىشلىتىشنىڭكى بايانىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى دەرەق دېگەن، دەرەقۇن دېگەن دەرقەتۇننىڭكى جەمئىسى بولۇپ، دەرقەتۇن دېگەن بۇ نېمە ئىكەن ئۇ؟ شۇ نەيزە، شۇ بىز ئىشلىتىۋاتقان نەيزىنىڭ ئۆزى ئوخشاش، سەل كىچىككىنە بىر پەرق قىلىدىغان بىر نەرسە ئىكەن. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە ئىشلەتسىچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، كىردى مېنىڭ قېشىمغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ قېشىمغا كىرىپ قالدى. ۋاھالۇكى مېنىڭ قېشىمدا ئىككى بىر ئايال بار ئىدىكى، يەنى قۇل ئايال بار ئىدىكى. بۇلار ناخشا ئېيتتى. بۇ ئىككى ئايال بۇئاسنىڭكى ناخشىسىنى ئېيتىپ، مۇشۇنداق توۋلاپ، مۇشۇنداقچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇئاس دېگەن مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىگە، مەدىنىگە كېلىشتىن بۇرۇن ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىدىن ئىبارەت بولغان شۇ ئىككى قەبىلە ئۇرۇشۇپ، 70 يىل، ھەتتاكى ئۇنىڭدىن يۇقىرىمۇ مۇشۇنداق ئوتتۇرىدا بىر ماجىرا تۈگىمەي ئۇرۇش بولۇۋاتقان بىر ئىشكەن. بۇلار ھېچ نېمە قىلماي، داۋاملىق ئۇرۇشۇپ تۇرىدىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇئاس دەيدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئۇرۇش بوپتىكەن. ئۇرۇش بۇ ناھايىتى مەشھۇر بىر ئۇرۇش ئىكەن. شۇ ئۇرۇشنىڭكى، ئاشۇ ئەۋس ۋە خەزرەج قەبىلىسى ئىككىلىسى، ھەر ئىككىلىسىنىڭكى ئاشۇ ئۇرۇشقا قاتناشقان ئادەملىرىنى داڭلاپ، ئاشۇ ئۇرۇشقا قاتناشقان ئەسكەرلىرىنى داڭلاپ، ۋاي ئانداق قىلدى دەپ ئۆزى ئاتا-ئانىسى پەخىر قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر نېمە ئىكەن. ئۇرۇشقا ئايلىنىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزى دەيدىغان بىر شېئىرى بار ئىكەن. شۇ شېئىرنىڭكى ئۆزىنى مېنىڭ ئىككى دانە ناخشا ئېيتىۋاتقان ئايالنىڭ ئۆزى مېنىڭ ئۆيۈمدە ناخشا ئېيتىۋاتىدۇ دەيدۇ. مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق كىرىپ قالدى. ئاشۇ ناخشا ئېيتىۋاتقان ۋاقتىدا ئىككى ئايال دەيدۇ ئەمدى. كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى يېتىۋالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرپىنىڭ ئۈستىگە ۋە يۆتكىۋالدى، ئۆزىنىڭكى يۈزىنى ئالدىغىچۇ قارىماي، ئارقىغىچۇ يېتىۋالدى. يۆتكەپچۇ يېتىۋالدى. يېتىۋالغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلمىدى. بۇ يەردە ئىككى ئايالنىڭكى ئۆزى جارىيە، تەغەننى، غەننا، يۇغەننى، تەغەننى دېگەن غىنا دەيدۇ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ ئېيتىۋاتقان ناخشىنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدۇ، بۇنى غىناچۇ دەيدۇ. ئەگەر ئۇنىڭدا ئالەت، مۇشۇ ناخشا، مۇشۇ ناخشا مۇزىكىنىڭكى ئالەتلىرى بولمىغان ھالەتتە ئوقۇلغان ناخشىنىڭ ئۆزى نەشىد دەيدۇ، پەقەت ئاۋاز چىققاننىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ غىنا دېگەن گەپ، يەنى ئۇرۇش بار ياكى ھېلىقى غەجەك بىر نەرسە كېرەك بار، ئىككىسى ئېيتىپتۇ، بۇ قارىغان چاغدا بارمۇ يوقمۇ؟ مانا مۇشۇ ئىككىسى ئېيتقان ناخشىنىڭكى ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ كەپتۇ. كىرىپ قېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بېرىپ يېتىپ، مانا قالاپ تۇرماي، يۈزىنى باشقا تەرەپكە يۆتكەپ، مۇشۇنداقچۇ يېتىپتۇ. يەنى دېگەندەك، ۋاي، نېمە ئىش قىلدىڭ دېمەپتۇ. دېمىگەندىن كېيىن شۇڭا دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ كىردى. كىرىپ، شۇنىڭ بىلەن ئىنتەھەرەنى، مېنى ئەبۇ بەكرى نېمە قىلدى؟ ئۇ دەشكۈرلىدى. ياكى تەنقىد قىلدى، ياكى توستى. نېمە قىلغىن دېگەندەك مۇشۇنداق بىر ئىش قىلىپ، قوپاللىق قىلىپ. ۋە دېدى ئەبۇ بەكرى، مىزمارۇ شەيتان ئىندە رەسۇلۇللا دەپتۇ. مەن شەيتاننىڭكى نەيلىرىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بولامدۇ؟ بۇ نېمە قىلغىن بۇ؟ دەپ ئائىشەمنى دەشكۈرلەپ، يەنى تەنقىدلەپ، مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ناخشا ئېيتقان ئاشۇ ئاۋازنىڭكى ئۆزىنى مىزمار دېدى. مىزمار دېگەن نېمە؟ يەنى مۇشۇ بىزدىكى ئۇيغۇر تىلىدىكى نەي شۇ. نەينىڭكى ئۆزى قارىغان چاغدا نەي باركەن ئايەردە. ياكى نەيگە نېمە قىپتۇ، نەيگە ئوخشىتىپتۇ. نەيگە ئوخشاتقاندىكىن ئۇ شەيتاننى دېگەندىكىن، چۈنكى بۇ نەي، ناخشا مۇزىكىنىڭكى كۆپىنچىسى شەيتانىي قىلىقنىڭكى ئۆزىنى ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ پەيدا قىلىدۇ. شۇڭا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى شۇڭا بۇ ئىككىيلەننىڭ ئېيتقان ناخشىسىنىڭ ئۆزىنى شەيتاننىڭ قىلىقى بۇ، شەيتاننىڭكى ئاۋازى، شەيتاننىڭكى نېمە بۇ، نېيى بۇ دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچۇ شۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنى قىلدى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئالدىنى قىلىپ دېدىكى، دەئھۇما، تەرك ئەت بۇ ئىككىسىنى، گەپ قىلما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى بۇنى دېدى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام غاپىل بولدى، يا ئەبۇ بەكرى. يەنى غاپىل بولۇپ، يەنى باشقا ئىش بىلەن قىلىمەن دەپ مۇنداق بولۇۋىدى. مەن چۇخچىلاتتىم، مەن شۇ ئىككىيلەنگە مېنىڭ كۆزۈمنى چۇخچىلاتتىم. شۇنىڭ بىلەن بۇلار بۇ ئىككىسىنى قىلىپ كەتتى، چىقىپ كەتتى. كۆزۈم مۇنداق، مۇنداق قىلغاندا، چۇخچىلاتقاندىن كېيىن دەرھال بۇلار، ئۇقمىغان ۋاقتىنىڭ يۈزىدە مەن بۇنى چىقىرىۋەتتىم. دەپ، مېنى، ئەبۇ، نېمە، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مېنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى، يەنە ئائىشەم، ئۇ بولغان ئىدى، ھېلىقى ناخشا ئېيتىپ نېمە قىلغان كۈننىڭ ئۆزى بايرام كۈنى ئىدى. مەن ئوينايتتى سۇدانلىقلار، يەنى ئاشۇ قارا تەنلىكلەر، مانا دەرەخ ۋە ھىراب بىلەن ئوينايتتى. يەنى دەرەخ دېگەن بىر نەيزە. نەيزە بولۇپ، مۇشۇ نېمىگە، شۇ نەيزىنىڭكى نېمىلىرىگە، شۇ قارا تەنلىك ئىشلىتىدىغان ھېلىقى لاتتا بىر نەرسىگە ئېسىپ مۇنداق قىلغان نەيزىنىڭ ئۆزى دەرەخ دەيدىكەن. ھىراب دېگەن ئۇمۇ بىر نېمە، ئۇ نەيزە. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا نېمە قىلدى؟ قارا تەنلىكلەر شۇ چاغ ئويناپ، ۋاي بايرام بوپتۇ دەپ مۇشۇنداق بىر قىلىدىغان بىر كۈنچۇ ئىدى. مانا شۇ كۈننىڭ ئۆزىدە بولغان بۇ ئىش دەيدۇ. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما گەپنىڭ ئۆزى. شۇ كۈننىڭ ئۆزىدە ياكى شۇ، يەنى، ما گەپنىڭ ئۆزى ئىككىسى ئايرىم-ئايرىم گەپ. يەنى شۇنداق بىر ئىش بولغان. بولغان ۋاقىت ئۆزىدە مەن مۇشۇ قاراپ باقسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى مەسچىتنىڭكى ئەتراپىدا ياكى مەسچىت مەيدانىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ئويناۋېتىپتۇ. ئوينىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن مەن نېمە قىلماي، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن سورىدى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سىز تەشتەھىنە تەندۇرىن. مانا بۇ ئاشۇ ئويۇنغا، ئاشۇ قارا تەنلىكنىڭكى ئاشۇ ئوقيا ئېتىپ، ئۇنى قىلىچ ئوينىتىپ، مۇشۇنداق ئويۇنغا سىز ئىشتىھا قىلامسىز؟ تەنزۇرىنە، قارامسىز؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، پەس دېدى ئائىشەم، ھە، مەن قارايمەن. ئۇنى مەن بىر ئويۇن تاماشا مۇنداق نېمە بولغاندىن كېيىن، يەنى ئۆزىگە تۇشلۇق ئۇسسۇل بىر نەرسە ئوينايدۇ. بولغاندىن كېيىن شۇڭا نېمە قىلىمەن، ئۇنىڭغا قارايمەن دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭكى ئارقىدا توختاتتى. توختاتتى، ھالىتىكى مېنىڭ مەڭزەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەڭزىنىڭ ئۈستىگە دېدى. چاپلىشىپ مۇشتاقچۇ تۇرۇپ، مەن ئارقىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسىگە قاراپ مۇشتاقچۇ قىلدىم دەيدۇ. ۋە دەيدۇ، دۇنەكۇم بەنى ئەرفەدە. ئۆزۈڭگە لازىم تۇتۇڭلار، ھەي ئەرپەتنىڭ بالىلىرى. ھەم ئەرپەت دېگەن شۇ قارا تەنلىكلەرنىڭكى چوڭ ئاتىسىنىڭكى بوۋىسىنىڭ ئىسمى، مەسىلەن، تۈرك دېگەندەك، بۇ نېمىنىڭكى، قارا تەنلىكنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى ئەرپەتكەن. شۇ ئېتىبار بىلەن بەنى ئەرپەت دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئاتىلىدىكەن. ياكى بولمايدۇ، ئەرپەت دېگەن شۇ قارا تەنلىكلەرنىڭكى يەنە بىر ئاتىلىدىغان بىر ئىسمى ئىكەن. شۇ ئېتىبار بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇنەكۇم بەنى ئەرپەت، يا بەنى ئەرپەت، ھەي ئەرپەتنىڭ بالىلىرى، ئېتىڭلار، ئويناڭلار، مەشىق قىلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى. ھەتتا ۋاقتىكى مەن زېرىكىۋىدىم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەسبۇكى، ئەمدى سىزگە بولدىمۇ، يەتتىمۇ؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ھە، ئەمدىچۇ يەتتى ماڭا، بولدى ئەمدى، دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا كېتىڭ، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دېدى. مانا دېدى ئەھمەد ئىبن ۋەھبتىن رىۋايەت قىلىپ، پەلەمما غەپەلە دەپتۇ. يۇقىرىقى رىۋايىتىڭىزدە پەلەمما، نېمە؟ پەلەمما غەپەلە دەپتۇ. مانىدا، ما رىۋايەتتە، يەنى، ئوما. يەنى پەلەمما غەپەلە ئىكەن. ئانىدىمۇ پەلەمما غەپەلە. ئەمدى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام غاپىل بولدى. ياكى يەنە بىر رىۋايەتتە ئەمەدە ئىكەن، يەنى ئۇ نېمە قىلدى، مەقسەت قىلدىم دېگەن رىۋايەت، بۇنىڭدا يەنە غەپەلە دېگەندەك مۇشۇنداق نېمە قىپتۇ، بۇنىڭدا رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئاشۇ ئوق ئايالارنىڭكى ئۆزىنى، ئاشۇ نەيزە، ئاشۇ قارا تەنلىكلەرنىڭ ئىشلىتىۋاتقان ئاشۇ ھەر خىل نەيزە گىرەھلىرىنىڭ ئۆزىنى ئۇرۇشقا ئەمەس، باشقا نەرسىنىڭ ئۆزىگە ئىشلىتىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ ئويۇن تاماشا ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىكىگە ئىشلەتسە بۇ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. يەنە بىر ساندىن كېيىن مۇشۇ بايرام كۈنلەردە، خوش بولىدىغان كۈنلەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئوق يا بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى ئىشلىتىپ، ئاشۇنداق ئۆزى كۆڭۈل خوش قىلىپ، خۇشاللىقىنى ئىزھار قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ھەم شۇنىڭدەك، يەنە ئاياللارنىڭ ئۆزىمۇ ئاشۇنداقچۇ قىپتۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا مۇشۇ ناخشا مۇزىكىنىڭ ئۆزى پەقەت تويدا ياكى بولمايدۇ، ھېيت بايراملارنىڭ ئۆزىدە ئىشلەتسەچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئۇنىڭدا دۇرۇس بولۇشتىكى شەرتى، جەزمەن ئۇ يەرگە نامەھرەم ئاياللارنىڭكى نېمىسى بولماسلىقى كېرەك. ئۇ يەردە مانا ھارام بولغان ئىسلام دىنىمىزدا توسقان، يەنى ئەر-ئايال ئارىلىشىپ مۇنداق قىلغاندەك ئاۋازى بولغان بولسا، ئۇنى مۇنداق قىلىشنىڭكى ئۆزىچۇ بولماسلىقى كېرەك. بۇ تەرەپتىن ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا تويلاردا، مانا شۇنىڭدەك مۇشۇ ھېلىقى ھېيت بايراملار ۋە خۇشال بولغان كۈنلەردە ئۆزىنىڭكى خۇشاللىقىنى ئىزھار قىلغان سەۋەبتىن بۇ ئادەم بۇنداق بىر ئىشلارنى قىلسا نېمە دەيدۇ؟ ئىسلام دىنىمىزدا دۇرۇس دەيدۇ. ئەمدى بۇ گەپ سەھىھ بۇخارىيدە بار. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى دۇرۇس دەپ قويغان بىلەن، ئۇ چاغدا بۇ دۇرۇس دېگەن گەپنىڭ ئۆزى بۇ چېكىگە كىرىپ يا ھاكىمىيەت بولمىغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھارام ئىشقا، ھارام سورۇنغا، ھارام ناخشىغا ئايلىنىپ كېتىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇنى ئۆلىمالىرىمىز باشقا ھەدىسقا ئاساسەن سەددۇز زەرىئە دېگەن شەكىلدە، مانا بۇنى زەرىئەت، ئەگەر مانى توسمىساق، بۇنى توسۇشنىڭكى ئۆزى، كەلگۈسىدىكى ھارام نەرسىنىڭكى قىلىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ بۇنى؟ دۇرۇس ئەمەس دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بابۇل ھەمائىلى ۋە تەئلىقىس سەيفى بىل ئۇنۇقى. بۇ ھەمائىللارنىڭكى بابىدۇر. يەنى ھەمالە دېگەن كۆتۈرىدىغان. ھەمىلەتۇنىڭكى جەمئىسى نېمە؟ ھەمائىل دەيدۇ. يەنى نەيزە كېرەك، بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قىلىچ، نەيزە ۋە ئۇنىڭدىن باشقا كۆتەرگۈدەك بىر نەرسە بولغان بولسا، شۇنى چىگىپ ياكى ئۇنىڭغا ئاغامچە قىلىپ ياكى ئۇنىڭغا تۇتقۇچ قىلىپ مۇشۇنداق قىلىدىغان، ئاشۇ كۆتۈرىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەمىلەتۇن دەيدۇ. يەنى نەيزىنىڭ ئۆزىگە شۇنداق كۆتۈرىدىغان بىر نەرسە كېرەكنى ئىشلەتسە بولامدۇ؟ ئۇ. ئىككىنچىدىن، قىلىچنىڭكى ئۆزىنى گەدەنگە ئېسىپ مۇشۇنداق ماڭسا بولامدۇ، بولمامدۇ؟ پەقەتلا قولىدا تۇتۇپچۇ مېڭىشچۇ كېرەكمۇ؟ ئۇنداق قىلماي، ئۇرۇش بولمىغان ۋاقتىدا كەينىگە ئېسىپ، گەدەنگە ئېسىپ، مانا مۇشۇنداق قىلسىچۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىنسانلارنىڭكى ئەڭ گۈزەل، ئىنسانلارنىڭكى ئەڭ باتۇرى ئىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقتا، مۇئامىلىدە، ھەرىكەتتە مانا ئۇنىڭكى مىسلىچۇ يوقتى. شۇنىڭدەك مانا باتۇرلۇق جەھەتتىمۇ بۇ زاتقا ئوخشايدىغان ھېچقانداق بىر ئادەمچۇ يوق ئىدى. ھېچ نەرسىچۇ قورقمايتتى. ۋە جەزمەن مانا قورقۇنچ ئەھۋاللار يۈز بەردى ئەھلى مەدىنىگە بىر كېچىسى. قورقۇنچ ئەھۋال يۈز بەردى. شۇنىڭ بىلەن چىقتى بۇلار، شۇ ئاۋاز تەرەپكە نېمە قىلدى؟ چىقتى. چىققان ۋاقتىدا مانا ئۇلارنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ قارشىلىۋالدى. يەنى ئۇلار تېخى ۋاي ئاۋاز كېپتۇ دەپ ئۇ تەرەپ چىقىپ بولغۇچە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە بېرىپ يېنىپچۇ كېلىپ بولغان گەپ. مۇشۇنداقچۇ قىلدى. ۋە جەزمەن مانا ئاشكارا قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى خەۋەرنى. مانا ئىستىبرا دېگەن پاكىز بولۇشنى، يەنى ئايرىپ، بۇ بەرى، يەنى ۋارقىرىغان يا راست دۈشمەننىڭمۇ يا نېمە دېگەنلىكنىڭ ئۆزىنى بۇنى ئايرىپ ئاشكارا قىپچۇ قىپ بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. خەۋەرنىچۇ قىپ بولغان ئىدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۈچۈن بولغان بىر ئاتكى ئۇ نېمىتى ئېگەرسىز ئىدى. ئېگەرسىز بىر ئاتنىڭكى ئۈستىدىچۇ ئىدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گەدىنىدە باردۇر بىر قىلىچ بارتى. ئاي، قىلىچنى ئالغان پەتەن باشقا رىۋايەتتە، ۋاي قىلىچنى نېمىنى، مۇشۇ ئېتىڭنى بېرىپتۇ، ۋاي دېسە، ۋاي ماقۇل دەپ شۇ ئاپ مىنگەن پېتىملا ئېگەرنى تاقىمايلا ئاشۇ بېرىپلا، ئۇ يەردە ئۇنداق بىر ئىش يوقكەن دەپ شۇ كەلگەن دەپچۇ بار. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، لەم تۇرائا، لەم تۇرائا دەيدۇ. قورقۇتۇلمىدىڭلار، قورقۇتۇلمىدىڭلار. يەنى سىلىنى قورقۇتىدىغان بىر نەرسە يوقكەن دەپ مۇشۇنداقچۇ دېدى. تۇرائا دېگەن، رائا يەرئۇ، رەئ دەيدۇ نېمە؟ قورقۇش. دېگەنچۇ گەپ بولىدۇ. خەۋپ مەنىدە بۇ ئەجۋەب. ئەجۋەب نېمە ئۇ؟ ۋاۋى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سىلەر قورقۇتۇلمىدىڭلار دېگەن، قورقۇتقان بىر نەرسە، سىلەرنى قورقۇتقان نەرسە شۇ بولماپتۇ، دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەجەدناھۇ بەھرەن. تاپتۇق بىز بۇ دېڭىز، بۇ ئاتنىڭ ئۆزىنى دېڭىز تاپتۇق. ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەھۇ لەبەھرۇن، جەزمەن بۇ دېڭىز، بۇ ئاتنىڭ ئۆزى جەزمەن دېڭىزكەن، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. بۇ رىۋايەت بىر قانچە قېتىم نېمە قىلدى؟ ئۆتتى ئەمدى. يەنە دېمەك، مانا شۇ ئادەمنىڭكى گەدىنىگە قىلىچنى ئاشتاق ئېسىۋالسا ھەم نېمىكەن، ئۇ دۇرۇسكەن. شۇنىڭدەك قىلىچنىڭكى ئۆزى ئېسىۋالغاندىن كېيىن ئۇ يەردە نېمىسى باركەن، ئۇ قىلىچ تۇتقۇچى بار. مانا ئاسىدىغان مۇنداق نېمىسى بار، ئۇنىڭكى يىپى بار، ئۇنىڭكى ئاسىدىغان مۇشۇنداق تاسما بىر نەرسە كېرەكچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئىشلەتسە نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. ئەسلىدە بۇ ئىشنىڭ ئۆزى ئۆرپ-ئادەتتە دۇرۇس. لېكىن ئىمام بۇخارىي ئاشتاق، ئاشۇ ھەممىنى، ھەر بىر مەسىلىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق بولۇپ قالمىسا، ئەمدى ئىنسان دېگەن ئاشتاق نەرسىدە، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق نەرسە ئىشلەتمەپتىكەن دەپ تۇرۇپ، ئاپىرىپلا قىلىچنىڭ ئۆزىنى ئاشتاق ئاسىدىغان، ئاشتاق بىر تۇتىدىغان، ئېسىپ قويىدىغان، ئاشۇنداق بىر نەرسە كېرەكلىرى بولسا، ئاپىرىپ ئۇنى ئۈزۈۋېتىپ، ماشۇ قولىمىز تۇتۇپ مېڭىش كىرىمىز دەيدىغان مۇنداق بىر ئادەم بولمايدۇ دېگىلى بولمايدۇ-دە ئەمدى. شۇڭا مۇشۇنداق بىر گەپنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بەلكى مۇشۇنداق بىر بابنى قوشۇش ئارقىلىق مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. بابۇ ھىليەتى سۇيۇفى. بۇ قىلىچلارنىڭكى زىننەتلەشنىڭكى، زىننەتلىرىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ھىليەتۇن دېگەن بۇ نېمە؟ مانا زىبۇ زىننەت. مانا ئالتۇن كۈمۈشتىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم ئىشلەش ئارقىلىق نېمە قىلىدۇ ئۇنى؟ مانا شۇ قىلىچقا ۋە قىلىچتىن باشقا نەرسىنى ئۆزىگە مۇشۇنداق ئىشلىتىپچۇ قىلىدىغان گەپ. ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ قىلىچنى ئاشۇنداق ئالتۇن كۈمۈش نەرسىلەر بېزەپ، ئاشۇ تۇتقۇچلىرىنى يو، باشقا نەرسە كېرەكلىرىنى، غىلاپلىرىنى يو، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى سۇلايمان، ئاڭلىدىم مەن ئەبا ئۇمامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن مېنى پەتھى قىلدى، ئازاد قىلدى. بىر مىنچە جايلارنى بىر قوملار نېمە قىلدى؟ بىر مىنچە جايلار پەتھى قىلىپ ئازاد قىلدى. بىر مىنچە قوم. مانا ساھابىنىڭ ئىچىدە دەۋاتىدۇ. مۇشتاقچۇ قىلدى. بولمىغان ئىدى، ئۇلارنىڭكى قىلىچنىڭكى مانا زىننەتلەنگەن ئاش نەرسىسى ئالتۇن ۋە كۈمۈش بولمىغان ئىدى. ئالتۇن، كۈمۈش بولماي، نورمال ئاشۇ تۇتقۇچ نەرسە نېمە بارتى؟ مانا نورمال ئاشۇنداق تېرە يون ياكى بولمايدۇ، تۇش دېگەنلىكى مۇشۇنداق بولغان ھالەتتە ئاشۇ قىلىچنىڭ ئۆزى ئالتۇن، كۈمۈشنى ئىشلەتمەي، زىننەتلىمەيلا، مانا غىلاپلىرىغا نېمە قىلمايلا، نورمال تۇتقان ھالەتتىمۇ شۇنداق جىق يەرنى نېمە قىلغان بۇلار؟ پەتھىچۇ قىلغان. مانا مۇشۇنداق بولغان ئىدى، دەيدۇ. گەپ شۇ ئەمەستۇر، بولغان ئىدى ئۇلارنىڭكى، قىلىچلىرىنىڭكى، ئۇلارنىڭكى نېمە، قىلىچلىرىنىڭكى زىبۇ زىننەتلىرى نېمە بولغان ئىدى؟ ئەلابى بولغان ئىدى. ئەلابى دېگەن شۇ ھېلىقى لاتتىدەك مۇشتاق چىرايلىق ئۇنى ئۇ ھېلىقى ئاياللارنىڭ ئۆزى ئۇنى ئىشلەپ، ناھايىتى چىرايلىق ئۇ تىكىپ ياكى ئىشلەپ دەيلى ئەمدى، توقۇپ مۇشتاق قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئالابى دەيدىكەن. ئۇلارنىڭ قىلىشى شۇنداق ئىدى. شۇنىڭدەك ئانەك. ئانەك دېگەن گەپنىڭ ئۆزى تۇش، مۇشتاق نەرسىچۇ ئىدى. ۋە شۇنىڭدەك ئۇلارنىڭكى شۇ قىلىچنىڭكى شۇ زىننەتنىڭ ئۆزى نېمە ئىدى؟ تۈمى ئىدى. مانا تۈمى، تۇش، شۇنىڭدەك لاتتا ياكى تېرىنىڭكى مۇشتاق نەرسە كېرەك، مۇشتاق چىرايلىق قىلىپ، ئاياللىرىنىڭ ئۆزى يا قىز بالىلىرىنىڭ ئۆزى، بالىۋاقىنىڭ ئۆزى مۇشتاق قىلىپ بېرىدىغان يۈز قىلىدۇ. مۇشتاقچۇ قىلدى. ئەمما ۋە قىلىچىم دېگەن بەك يامان، بەك جىق ئىشنى قىلدى دەپ، بۇنى ئالتۇن كۈمۈشنى بۇنداق نېمە قىلىپ، ئۇنى بېزەپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلمىغان ئىدى، دەپ، مانا بۇ ئەبۇ ئۇمامە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئۇرۇشقا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ ئۇرۇشتا ئىشلىتىۋاتقان ئالەتلەرنىڭكى ئۆزى، سايمانلارنىڭكى ئۆزىنى جەزمەن ئالتۇن بىلەن، كۈمۈش بىلەن بېزەشنىڭكى ئۆزى نېمە ئەمەسكەن، ئۇ دۇرۇسچۇ ئەمەسكەن. يەنى ئۇلار ئاشتاقچۇ قىلغان ئىدى دېگەندىكىن، ئۇ ساھابىنىڭ ئۆزى ئۇ ئىشنى قىلمىغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىلدۇرماسلىققا نېمە قىلىپ، ئۇنى بۇيرۇپ قىلساڭچۇ بولمايدۇ دەپ ئۇنى توسۇپ، ئاشۇ ھالەتكە ئەكەلگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزى، ۋاي بەك ئوبدان ئىش قىلىپ كەتتى، ما قىلىچنىڭ ئۆزى جىق ئادەمنى ئۆلتۈرۈپ كەتتى دەپ، ئۇنى بۇ ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ ئۆزىنىڭكىدە بېزەپ، مۇنداق ھېلىقى زىننەتلەپ قىلىش نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، ئاستى ئۇ كىشى ئۆزىنىڭكى قىلغۇچى، ئۆزىنىڭ قىلىشىنى بىر دەرەخكە. سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە، مېنى قەيلۇلە قىلغان ۋاقىتتا. سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە قەيلۇلە قىلىدۇ. يەنى جىم چۈشۈۋالغان ۋاقتىدا تۇرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بىر ئادەم ئۆزىنىڭكى ئاش قىلىشىنى ئاش دەرەخكە ئېسىپ قويۇپ، مېنى مۇشتاق قىلسا، مېنى بولامدۇ، بولمامدۇ؟ داۋاملىق يەنە تۇرۇش كېرەكمۇ؟ يا قانداق قىلىش كېرەك؟ مېنى مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى، شۇ ئەبۇ سەلەمە ئىبن ئابدۇراھمان، مانا سىنان ئىبنى ئەبى سىنان دېگەن ئادەمگە شۇنداق دەپكى، جابىر ئىبن ئابدۇللا مانا غازات قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەجد تەرەپتە بىر يەرگە بېرىپ نىجات نېمە قىلدى، غازاتچۇ قىلدى. غازات قىلغاندىن كېيىن بۇ ئىشنى شۇ تۈگەتتى بېرىپ. ئۇ ۋاقىتتىكى پەيغەمبەر قايتىۋىدى. قايتتى بۇ ئابدۇللا، جابىر ئىبن ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە شۇ قايتتى. قايتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلارنى مانا، بىر ۋادىدىكى قەيلۇلە تاپتى. يەنى ۋادىگە كەلگەن ۋاقتى ئۆزىدىكى ئۇ ۋادى ئىزا دېگەن بىر دەرەخ، ناھايىتى جىق. ئىزا دېگەن مۇشۇ ئىزا دېگەن، مۇشۇ بىر دەرەخ بولۇپ، شۇ سايدا، ئاشۇ قۇملۇقتا ئۆسىدىغان، مەسىلەن، يۇلغۇن، دېگەندەك، ئاشۇ توغراق دېگەندەك ئاشۇنداق بىر دەرەخكەن ئۇ يەردە. بۇ ئىزا دېگەن ئىزاتتۇننىڭكى جەمئىسى. بۇنىڭ جەمئىسى ئىزا دەپ مۇشۇنداق دەيدىكەن. شۇنداق بىر يەرنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام تاز جىم چۈشۈۋالغان ۋاقتى ئۆزىدە شۇ يەرگە نېمە قىلغان ئىدى؟ مەن چۈشكەنچۇ ئىدى. شۇ قەيلۇلە شۇ چاغدا تاپتى. تاپقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈشتى شۇ يەرگە. چۈشۈپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئادەملەر مانا ئايرىلدى. يەنى چۈشكەندىن كېيىن ھەممە ئادەم بىر يەرگە بارماي، ھەممە ئادەم ئۆزى دەرەخنىڭ قېشىغا بېرىپ، ئۇ، بۇ دەرەخ، بۇ دەرەخ قېشىغا ئايرىلدى. ھالىتىكى مانا سايدايدىلەر ئۇلار بىر دەرەخ بىلەن. دەرەخ بىلەن سايداش ئۈچۈن ھەر ئادەم ئۆزى يا بىر ئىككى يا بىرەر بىر دەرەخنىڭ قېشىغا كېتىپ قالدى. شۇنىڭ بىلەن، چۈشتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەمۇرە دېگەن بىر دەرەخنىڭ تەكتىگە چۈشتى ۋە ئاستى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دەرەخكە ئۆزى قىلىچىنى شۇ ئاستى. ۋە ئۇخلاپ قالدۇق بىر ئۇخلىماقلىقى. شۇنداق ئۇخلاپ قالدۇق. ئۇخلاپ قالغان بولساق، ئۇخلاپ قوپتۇ. شۇنداق قىلساق، شۇنداقلا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى قىچىرىۋېتىپتۇ دەيدۇ. بىزنى چوق قىچىرىۋېتىپتۇ. شۇنداق قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بىر ئەرابىي باركەن. مانا بۇ ئەرابىي باركەن، دېدى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما ئەرابىي ماڭا مېنىڭكى قىلىچىمنى ئۆزىنىڭ غىلىپىدە سۇغۇرۇپتۇ دەيدۇ. ئىختەلەتە دېگەن، ئىختەلەتە دېگەن سۇغۇرۇپ سەللە دەيدۇ. سەللە قىلىپ، يەنى سەللە دېگەن شۇ قىلىچنىڭكى غىلىپىنىڭكى ئۆزىنى چىقىرىپ، تارتىپ، مۇشتاقچۇ قىپتۇ. مەن ئۇخلاپ كەپتىمەن، ئۇخلاۋاتقان چاغنىڭ ئۆزىدە. شۇ ئويغاندىم، ئويغانسام، مەن بۇ قىلىچ ئۇنىڭكى قولىدا تۇرۇپتۇ، مانا سەلتەن. يەنى نېمىسىز، مانا غىلاپسىز. يەنى غىلىپىتى يوق، مۇشۇنداق بىر ھالەتتە قولىدا تۇرۇپتۇ. دېدى بۇ، ئاندىن كېيىن، ئاشۇنداق تۇرغاندىن كېيىن، دېدى بۇ، سېنى مەندىن ئەمدى كىم توسىدىكەن؟ مەن سېنى ئۆلتۈرۈۋاتىمەن دېمەكچىدە ئەمدى. كىم توسالايدۇ ئەمدى؟ دەپ شۇنداقچۇ دېدى. دېدى. دېگەندىن كېيىن مەن دېدىم مەن، ئاللا دېگەن گەپنى ئۈچ قاتارچۇ دېدىم. دېسەم، شۇنىڭ بىلەن ئانىڭكى قولىدا ئاپتوماتىك ھالەتتە قىلىچ چۈشۈپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئىشنى شۇ قىلالمىدىم، مەن مۇشۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مەن مۇشۇنداق بىر ئەھۋاللارنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىچنى ئاشۇنداق دەرەخكە ئېسىپ، مەن ئۇنىڭدىن كېيىن ھەر ئادەم ئۆزىنىڭكى ئەتراپىدا تۇتۇشقان مۇشۇنداق قىسىم نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. شۇنداق بولسا مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرگەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا قانداق قىلىش كېرەككەن؟ ئەھۋالغا قاراپ شۇ ئىشنى ئۆزىچە بەلگىلەشچۇ كېرەككەن دەيدۇ ئەمدى. ۋە ئازابلىمىدى پەيغەمبىرىمىز، جازالىمىدى پەيغەمبىرىمىز بۇ ئادەمنى ئولتۇردى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نېمىشقا ئۇنداق قىلدى دەپ جازالاپ ئەكىرە، تۇتە بۇنى، يا ئانداق قىل، مۇنداق قىل دېمىگەنتى. دەيدۇ. شۇڭا پەيغەمبەر. بابۇ لۇبسىل بەيزەتى. بۇ بەيزەت. بەيزەت دېگەن نېمە؟ بەيزەت ئەسلى بىزون. بەيزەت دېگەن تۇخۇم دېگەن گەپ. دۇمبىلاق، ئاپئاق تۇخۇمنى ئۆزىنى بەيزەت دەيدۇ. ئەمدى ئۇرۇشتا بېشىغا كىيىۋالىدىغان ھېلىقى نەرسىنىڭ ئۆزى ئاپئاق نەرسە بولغاندىكىن كۆپىنچە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيدىكەن، ئۇنى ئەرەبلەر بەيزەتۇن دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ بابنىڭ ئۆزىدە شۇ بەيزەتنىڭ ئۆزى كەيسە بۇنىڭكى ھۆكمى قانداق؟ كەيسە قانداق كەيدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە؟ بايان بۇ باب دەيدۇ. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ يازىمەن، سەھل سورالدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مەن ئۇھۇد كۈنىدىكى جاراھەت، يارىدار بولۇشتىن نېمە قىلىندى؟ سورالدى، جاراھىتىدىن. دېدى، يارا قىلىندى، جاراھەت قىلىندى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يۈزىچۇ جاراھەت قىلىندى. يەنى قان مۇشۇنداق چوپۇپ كەتتى. ۋە سۇندۇرۇلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئېزىق چىشىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ سۇندۇرۇلدى. ۋە بىزەت، ھۇشىمەت دېگەن، يەنى ئاشۇ بېشىغا كەيگەن ئاي بىزەت دېگەن ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇ چاغ سۇندۇرۇلدى. ئۇمۇ نېمە قىلدى؟ سۇندۇرۇلدى، ئۆزىنىڭ بېشىغا كەيگەن، يەنى بىزەتنىڭ ئۆزىمۇ سۇندۇرۇلدى. بېرىتى پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇيتتى، ھېلىقى قاننى ۋە ئەلى بولسا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ تۇتتى. يەنى قاننى، نېمە يۇيىدىكەن پاتىمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەلى رەزىياللاھۇ تۇتۇپ سۇ ئەكىرىپ مۇشۇنداق قىلىپ بېرىدىكەن. ئۇ ۋاقىتتاكى مانا بۇ ئايشە، بۇ ھېلىقى پاتىمىنىڭ ئۆزى قاننى مانا زىيادە بولمايدۇ، پەقەت كۆپىيىپ كېتىپ بارىدۇ دېگەننى كۆرۈۋىدى. قاراپ باقسا سۇ قۇيغانچە تېخىمۇ قىزىرىپ، تېخىمۇ قانچۇ ئاۋۇپ، ئاشتاق قان توختىماي، ئاشتاق قىلىۋىدى. مانا تۇتتى. پاتىمە رەزىياللاھۇ تائالا بورىنى، شۇنىڭ بىلەن بورىنى كۆيدۈردى. ئاندىن كېيىن ئۇ يەرگە ھەتتاكى ئۆرۈلدى، بۇ بورا كۈلگە ئۆرۈلدى. ئاندىن كېيىن چاپلىدى. پاتىمە بۇ بورىنىڭ ئۆزىنى شۇ يەرگە چاپلىدى. چاپلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قاننىڭكى ئۆزى توختاپچۇ قالدى، تۇتۇلۇپ قالدى، يەنى توختاپ قالدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇنىڭغا ئاساسەن، ھەدىستە مانا بىزەت سۇندۇرۇلدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بېشىغا بىزەت دېگەن نەرسە نېمە قىپتىكەن، ئۇنى كىيىپتىكەن. كىيگەن بولغاندىن كېيىن پەيغەمبەر چېغىنىڭ ئۆزىدە ئۆزى مەسىلەن تۈمى چاپان، مۇشۇ قالقان دېگەن نەرسىنى ئۆزىنى قوللىنىپ، ئۇنىڭدىن كېيىن بېشىنىڭكى ئۆزىگە مۇشۇ نەرسىنى چوق كىيىپتىكەن. كىيگەندىن كېيىن يەنە دېمەك، ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە ئۆزىنى مۇداپىئە قىلىش جەھەتتىن ھەر نەرسىنى ئىشلەتسە نېمە ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ۋاي، بىزگە ئاللا يولى چىققاندىن كېيىن ئاللا بىزنى قوغدايدۇ، ئۆلۈپ كەتسەك شېھىت دەپ ئۇنداق قىلماي، ماددىي دۇنيا بولغاندىن كېيىن بۇ يەردە پەقەتلا ئۇرۇشنىڭ ئۆزى ئۆلۈش ئەمەس. بىزنىڭكى مەسىلە نېمە؟ ئۇ دىنىمىزدا پەقەت مانا جىھاد قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى يەنە بىر ئادەمنى ئۆلتۈرۈپ پەقەتلا نېمە قىلىش ئەمەس. بۇ جىھاد دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئايەدىكى خىرىس قىلىۋاتقان كۈچنىڭ ئۆزىنى يوقىتىش. يوقىتىش، دىنىمىزنىڭ ئۆزىنى ئۇ يەردە خاتىرجەم، ئۇ يەردە ئەمەل قىلىدىغان، مۇشۇنداق قىلىپ ئۆزىنىڭكى زېمىنىدىن شۇ ئايەدىن شۇ قايتىپ كېتىش. بۇ بولغاندىكى جىھادنىڭ غايە، مەقسىتى، غايىسىنىڭ ئۆزى ئىلا كەلىمەتۇللا. ئىلا كەلىمەتۇللا بولغاندىكى ئۇ يەرگە قاتناشقان ئادەم ھەممىسى ئۆلۈپ شېھىت بولۇش ئەمەس. ئۇ نېمە قىلىش؟ ئۇ يەردىكى تەھدىتلەرنى يوقىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزىنىڭكى كۆڭلىدىكى ھېلىقى ئىسلامىي چۈشەنچىنى شۇنداق بويىچە ياشاش ۋە ئۇنى كىشىلەرگە يەتكۈزۈش، پۈتۈن يەر شارىنىڭ ئۆزىگە ئىمكان بولسا ئۇنى يەتكۈزۈش. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەقەت ئۆلتۈرۈش ياكى نېمە ئەمەس ئۇ، پەقەتلا ئۇ ھېلىقى شېھىت بولۇشچۇ ئەمەس. بابۇ مەن لەم يەرا كەسرە سىلاھى ئىندەل مەۋتى. بۇ بىر كىشىنىڭ بابىكى كۆرمىدى ئۇ ئادەم قورالنى سۇندۇرۇشنىڭ ئۆزى ئۆلگەن ۋاقتى ئۆزىدە سۇندۇرمىسىمۇچۇ بولىدۇ دېگەننىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم مۇنداق بىر ئادەت باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ خاتا. بۇ خاتا ئادەت قاكەن دېسە، مانا ئۇ ئادەتنىڭ ئۆزى ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئىشلىتىۋاتقان ئاشۇ قوراللىرىنىڭكى ئۆزىنى، ئۇنىڭدىن باشقا قوراللىرى، ئۇنىڭدىن باشقا ھايۋان بىر نەرسە كېرەك بولسا، ئاپىرىپ ئۇنى ئۆلتۈرۈپ، يېرىپ قورساقلىرىنىڭ ئۆزىنى، ئۇنى سۇندۇرۇپ ئاشتاق قىلىدىغان بىر ئادىتى باركەن. مانا بۇ ئادەتنىڭ ئۆزى ئىسلام دىنى كەلگەندىن كېيىنمۇ بەزى جەھەتتە قىلىپ قالغان ئىش باركەن. يەنى شۇنداق بىر ئادەت قىلىپ قالغان بولسا، بۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ بۇنى يا مىراس قىلىپ، يا قالدۇرۇپ قويامدۇ، ئۇنى ۋەيران قىلىپ، مەن ئۆلۈپ كەتكەندىن بۇنى ئىشلىتىدىغان نەرسە ئادەمگە قالمىسۇن دەپ، ھېچقانداق ئادەم ئىشلەتمىسۇن دەپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمر ئىبنى ھارىستىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەمر، تەرك ئەتمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەقەت ئۆزىنىڭكى قورالىنى ۋە ئاق نېمىنى، ئاق بىر قېچىنى ۋە بىر زېمىننىچۇ، بىر دانە زېمىننىڭ ئۆزىنىچۇ قىلىپ قويغان. ئۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىۋاتقان؟ ئۇنىڭدىن كېيىن ھەممىسىنى شۇ سەدىقىچۇ قىلىۋاتقان. شۇ نەرسە قىلىپ قويغان دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئۆلۈپ كېتىش ئالدىدا، مانا ئۆزى قورالنى ھېچقانداقچۇ قىلماپتىكەن. شۇنىڭدەك، مانا قېچىنىڭكى ئۆزىنىمۇ، ئاق قېچىنىڭكى ئۆزىنى ئۇنداقچۇ قىلماپتىكەن. ئۆلتۈرۈپ، يېرىپ ئۇنداق قىلىپ، ئۆلۈپ كەتتى، بۇنى مېنىڭ بولغاندىن كېيىن پىشكەن دەپ ئىشلەتمىسۇن دەپ ئۇنداق قىلماپتىكەن. ئۇنى سەدىقە بولغان ھالەتتە ئىككىنچى بىر يەرگە بېرىۋېتىپتىكەن. بەرگەندىن كېيىن يەنە دېمەك، ئۇنداق بىر جاھىلىيەت كۇپۇرنىڭكى ئىشلىرىنى قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. باب تفرق الناس عن الإمام عند القائلة والاستظلال بالشجر. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئىمامدىن مانا قەيلۇلە قىلغان ۋاقتى ئۆزىدە ئايرىلىپ كېتىشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ۋە دەرەخ بىلەن سايىدىغان ۋاقتى ئۆزىدە. دەرەخنىڭ قېشىغا كىرىپ سايىدىغان ۋاقتى ئۆزىدە ئىمامنىڭ قېشىدا ھەممىسى بىر يەردە تۇرماي، ئۇ يەر بۇ يەردە چېچىلىپ مۇشۇنداق تۇرۇشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بايانىنى قىلىشنىڭكى بابىدۇر بۇ. يەنى شۇنداق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگىچۇ باب دەيدۇ. ئەبى سىنان، سىنان ئىبن ئەبى سىنان، ئەبۇ سەلەمە بىزگە ھەدىس بايان قىلىپ بەردى دەيدۇ. شۇنداق دەپ جەزمەن جابىر ئىبن ئابدۇللا خەۋەر بەردى، جابىر ئوغلىغا دەيدۇ. ئەمدى بۇ بىر سەنەدكەن. يەنى ئىبن شىھاب، ئىبن شىھاب سىنان ئىبن ئەبى سىنان دۇئالىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. جابىر شۇ سىنانغا شۇنداق دەپكى، جەزمەن جابىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر غازاتنىچۇ قىلدى. قىلغاندىن كېيىن شۇڭا ئۇلارنى مانا بىر ھېلىقى يۇلغۇندەك ياكى نېمىدەك، ئاشۇنداق دەرەخلىرى ناھايىتى جىق، ئاشۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا قەيلۇلە تېپىپ قالدى. توغراقتەك، ئاشۇنداق دەرەخلەر يا يۇلغۇندەك دەرەخلەر جىق ئۆسىدىغان بىر بايابان باركەن، ئاشۇ يەردە قەيلۇلە قىلىش ۋاقتىكى، يەنى دەل جىم چۈش بولغان ۋاقىت ئەمدى. ياكى ئازراق قايرىلىپ قالغان قەيلۇلە دەيدۇ يەنە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارنى شۇ تېپىپ قالدى. تېپىپ قالغاندىن كېيىن ئادەملەر مانا ئىزادا. ئاشۇ ئىزا دېگەن ناملىق ئاشۇ دەرەخنىڭكى ئەتراپىدا نېمە قىلدى؟ بۇلار ئايرىلىپچۇ قالدى. ھالىتىكى دەرەختىن نېمە قىلىمىز؟ سايدايمىز دەپ مۇشۇنداقچۇ قىلدى. ۋە چۈشتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دەرەخنىڭ قېشىغا چۈشۈپ، ئۇنىڭدىكى شۇ دەرەخكە ئۆزى قىلىشى ئاستى. ئېسىپ، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالدى. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغاندى. ۋاھالەنكى بۇنىڭ قېشىدا بىر ئادەم باركەنكى، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمايتتى، ئۇنى بىلمەيتتى. يالغۇز كەپتىكەن-دە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، قېشىدا ئادەم يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يېنىغا ئادەم كېلىپ، قىلىچىنى ئېلىپ، مۇنداق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام سېزماپتۇ. مۇشۇنداق چوڭ دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ما ئادەم مېنىڭ قىلىچىمنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن قانداق قىپتۇ؟ مېنىڭ قىلىچىمنى نېمە، غىلاپنىڭ ئىچىدىن چىقىرىپتۇ. دېدى ئۇ ئادەم چىقىرىپ، سېنى ئەمدى مەندىن كىم توسىدىكەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئاللا! دەپ مۇشۇنداق نېمە قىلدىم ئۇنى دېدىم. دېدى. دېدىم دېگەندىكى شۇنىڭ بىلەن چۈشۈپ كەتتى قىلىچ. مۇشۇنىڭ بىلەن، نېمە قىلىۋەتتى؟ شامە. يەنى تاشلىۋەتتى، ئۇ ئادەم قىلىچنى نېمە قىلىۋەتتى؟ ئۇنى تاشلىۋەتتى. دەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنى دەيدۇ ئەمدى. ئەمدى تاشلىۋەتكەندىن كېيىن، مەن ھا، مەن ھا، يەنى ئاشۇ، مانا بۇ، بۇ مېنىڭ ئولتۇرغۇچىدۇر. ھازىر ئولتۇرۇۋاتىدۇ، كۆردۈڭمۇ؟ ئەنە، ئاشۇ ئولتۇرۇۋاتىدۇ. دېدى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۈچۈن جازالىمىدى. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ يەردە شامە دېگەن گەپنىڭ ئۆزى تاشلىۋەتتى دېگەن گەپ، يەنى ئېتىۋەتتى دېگەن گەپ. مېنى مۇشۇ چۈشۈرۈۋەتتى دېگەن گەپنى نېمە قىلدى؟ بىلدۈردى. يەنى دېمەك، مېنى مۇشۇنداق قىلسىمۇ، بىر يەرگە بېرىپ ئۇرۇشقا بېرىش ئارقىلىق بۇ ئادەملەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ قومانداننىڭ ئەتراپىدا يېقىن تۇرماي، مېنى ئۇ يەر بۇ يەردە تۇرۇپ مۇشۇنداق سايدايمىز دەپ مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ ما قىلە فىر رىماھى. بۇ بىر نېمەسىنىڭكى بابىدۇركى، دېيىلدى ئۇ نەرسىنى نەيزىلەر ھەققىدە. رۇمھ، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ رىماھ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ نەيزىلەر ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كەلگەن بىر نەچچە ناھايىتى كاتتا ئۇلۇغ پەزىلەتلىك دېگەن مۇشۇنداق ھەدىسلىرى بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئىبن ئۆمەر بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جۇئىلە رىزقى تەھتە زىللى رۇمھى. وجعل الذلة والصغار على من خالف أمري دېدى. مانا قىلىندى، مېنىڭكى رىزقىمنى، مېنىڭكى نەيزەمنىڭكى سايىسىنىڭكى تەھدىت قىلىندى. يەنى ئاللا تائالا ماڭا بەرگەن رىزقنىڭكى ئۆزىنى پەقەت شۇ نەيزە ئىشلەتكەن نەيزىنىڭكى سايىسىنىڭكى ئاشاگە بار. نەيزىنىڭ سايىسى نەدە بولغان بولسا، شۇ يەرگە بارساڭ، رىزقىڭ شۇ يەردە بولىدۇ، دېدى، دېدى. ئۇنداق بولغاندىكىن نېمە دېگەن گەپ؟ نەيزىنىڭكى سايىسى دېگەن نەدە بولىدۇ، نەيزىنىڭ سايىسى؟ ئۇرۇش بىلەن كاپىر بىلەن ئۇرۇش قىلغان ۋاقتىدا نەيزىنى كۆتۈرۈپ ئېگىز، ئاندىن كېيىن شۇ يەردە سايە چۈشىدىغان گەپ. ئۇرۇش قىلمىغان ۋاقتىدا سايىچۇ بولسىمۇ، لېكىن ئۇ پەس، بۇ يەرگە شۇ مۇنداق قىلىپ قويدى دېگەندەكچۇ چۈشمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سېنىڭكى ئاللا تائالا ساڭا بەرگەن رىزقنىڭكى ئۆزى نەدىن كېلىدۇ؟ ئۇرۇشتىن كېلىدۇ، جىھادتىن كېلىدۇ. جىھاد ۋە ئۇرۇشتىن ئېلىنغان ئولجىدىن كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن رىزقىڭ شۇ. سەن شۇ ئىشنى قىل دېگەنچۇ گەپ بولدى دەيدۇ. مۇشتاقچۇ قىلىندى دەيدۇ. ئاللا مۇشتاق قىلدى. ۋە قىلدى، قىلىندى خارلىقنى، پەسلىكنى. ئاندا بىر كىشىگىكى زىت قارشى تۇردى ئۇ مېنىڭ ئىشىمغا. مېنىڭ ئىشىم مۇخالىپەتچىلىك قىلىپ، مەن دېگەن نەرسىنى ئۆزىنى قىلغىلى ئۇنىماي، دېمىگەن نەرسىنى قىلىپ، مەن مۇشتاق قىلغان ئىشىگە ئاللا تائالا بۇنداق بىر كىشىلەرنى ئۆزىنى خار ۋە پەسچۇ قىلدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى دەيتتى. دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىزقىنىڭكى ئۆزىنى نەيزىدە قىپتۇ. يەنى ئۇرۇش قورالىدىن ئىبارەت بولغان ئەڭ مۇھىم نەرسە شۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا نېمىدە قىپتۇ؟ نەيزىدە قىپتۇ. يەنى نەيزىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا رىزىق ئەكىپ بېرىدىغان بىر ۋاسىتە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن نەيزە نېمە ئىكەن؟ ئادەتتىكى نەرسە شۇ ئەمەسكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا رىزقىنىڭ ئۆزىنى، ئاشۇ نەيزىنىڭكى ئۆزىدە، نەيزىنى ئىشلىتىش قاندايكەن؟ يەنى ھەرقايسىڭىز سىزنىڭكى تۇرمۇشىڭىز ئوبدان بولسۇن، ياخشى بولسۇن، خاتىرجەم بولسۇن دېسىڭىز، ئۇ چاغدا قانداق قىلىڭ سىزمۇ؟ قولىڭىزغا قورال ئېلىپ، مانا جەڭ مەيدانىغا چىقىپ، ئۇرۇشۇپ ئۆزىڭىزنى ۋە بالىۋاقىڭىزنى ۋە ۋەتىنىڭىزنى ۋە ئىسلامىي تۇپرىقىڭىزنى قوغداڭ. شۇڭلا ئاندىكى رىزىق ئۇ يەرگىچۇ سىزگە كېلىدۇ. بولمىسا قوغدىمىسىڭىزچۇ؟ قوغدىمىسىڭىز، ئۇ چاغ قانداق كېلىدۇ؟ سىز ئۇ يەرلىك بولسىڭىزمۇ، ئۇ يەردە بىر ئىش قىلىش ئارقىلىق زېمىندىكى بايلىقنى ھەممىنى ئېلىپ، سىز قانداق قىلىۋاتىدۇ ھازىر كۆرۈپ باقتى، كۆردۇققۇ ئەمدى. مانا شۇ يەر ئاستى بايلىقلارنى ئېلىپ، ئۇ بىچارە يەرلىكنىڭ ئۆزى ئۇ يەر دۇنياغا كەلگەن ۋايجان دېگۈزۈۋېتىپ، ئۇلاردىكى ئاچ، يالىڭاچ، ئاشۇ پۈتۈن خەزىنە ئاشۇ تۇرسا، ئۇنى باشقا مانا دۈشمەنلەر ئېلىپ، ئاندىن كېيىن ئوبدان ياشايدۇق دەپ ئۇ يەرنى تاشلاپ باشقا يەرگە ئۆلۈپ، مانا بەغچىق ئارىلىقتا ئۇ يەرگە بېرىپ خارلىنىپ، مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا نېمە ئەمدى؟ مانا نېمە دەيدۇ ئاخىرىدا؟ مانا خارلىق ۋە پەسلىكنىڭكى ئۆزىنى مېنىڭ ئىشىمغا مۇخالىپەتچىلىك. مېنىڭ ئىشىم نېمە ئىدى؟ قولىغا نەيزە ئېلىش ئارقىلىق مانا كاپىرلارغا قارشى ھۇجۇم كۈرەش قىلىشتى، جىھاد قىلىشتى. مانا بۇنى تاشلىۋېتىپ قىلمىغاندىكىن قانداق بولدى ھازىر؟ قانداق بولدى؟ ھازىر ئەمدى ئىشنىڭ ھەممىسى ئىچى كەتتى. ھازىر ھەممىسى ئىچى كەتتى. بۇلار ھەممە تەرەپتە تەرەققىي قىلىپ، ھەممە نەرسە ئېگىۋالدى. مۇسۇلمانلارچۇ؟ بۇ ئەسلى 100 يىل، 150 يىلنىڭكى ئالدىدىكى مەسىلە. شۇ ۋاقتىمىزدا ئىنسانلار ئۆزىنىڭكى بۇ تەرەپكە بولغان تونۇشىنىڭكى ئۆزى تۆۋەنلەپ، جاھىل ۋە غاپىلدىن ئىبارەت بولغان خۇراپىي نەرسىنىڭكى ئۆزىنى دىن دەپ، ھەر خىل دىن ئادەملىرىنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ساختا دىن ئادەملىرىنىڭ ئۆزى ھەر خىل ئىنسانلارنى ۋە شۇ چاغنىڭ ئۆزىدىكى دىن دۈشمەننىڭ ئۆزى كەلگەن ئاشۇنداق جاسۇس ئادەملەرنىڭ گېپىگە ئىشىنىپ، شۇڭا دىن دېگەن ماشۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق دۇنيا بىلەن ئىشىمىز بولمايدۇ دەپ، شۇڭا بۇنداق بىر ئىشتىن شۇ ئايرىلىپ قالغان. ئايرىلىپ قالغاندىن كېيىن شۇ بۇرۇنقى تەجرىبىگە ئاساسەن، بىز بۇلارنى رەسمىي نېمە قىلىش، قورالنىڭكى ئەڭ ئوبدىنى ئىشلىتىمىز دەپ، ئىشلەيمىز دەپ، ھە دەپ ئىشلەپ، ئاندىن كېيىن بىچارە مۇسۇلمانلارنىڭ قولىدا قورال يوق. قورال يوق بولسا ئەمەلدە قېلىپ قالغان، ئاشۇ ئەڭ تۆۋەن بىر قورالنى شۇ ئېلىپ ئاشۇنداق شۇ قىلىدىغان گەپ. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان كەسپىنىڭ ئۆزى نېمە؟ مۇجاھىد. قولى قورال ئېلىش. مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بىزنىڭكى رىزقىمىزنىڭ ئۆزىمۇ بۇنچىۋالا ئۇنداق ۋەيرانچۇ بولمايتتى. بولۇپمۇ بىز مەسىلىگە قاراپ باقايلى. بىزنىڭكى ۋەتىنىمىزدىكى مانا ئاشۇ ئالتۇن، كۈمۈش ۋە يەر ئاستى بايلىقنىڭ نېمىسىگە قارىساق، مانا پەۋقۇلئاددە جىق. مانا شۇنداق جىق، ئۇ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ شۇنداق جىق. مانا مۇشۇ بايلىقنىڭ ئۆزى ئاللا قالغان مىللەتلەردە يوق. مەسىلەن، قالغان، باشقا يەردە بولسىمۇ، ئۇ يەنە بىزگە شۇنداقچۇ بېرىكلىك. بۇنى بىز نېمە قىلالمىدۇق ئۇنى؟ شۇ ئىشنى ئىشلىتىش ئارقىلىق مانا رىزقىمىزنى ئاشۇ يەردىچۇ ئېپچۇ يامىدۇق. قىلمىدۇق. قىلمىغاندا قانداق بولدى ئەنە؟ بېسىۋالدى، مۇشۇ ھالەتكە كەلدۇق. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئەبى قاتادە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىللە ئىدى. ھەتتا ۋاقتىكى مېنى بولۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنىڭكى بەزى يوللاردا بولۇۋىدى. مېنى قېپ قالدى ئەبۇ تەلھە، ئەبى قاتادە ئۆزى ئۈچۈن بولغان بىر ھەمراھلىرى بىلەنكى ئۇ مۇھرىم. ئېھرام باغلىغان ھەمراھلار بىلەن شۇ قېپ قالدى. ۋە ئەبۇ قاتادە ئېھرام باغلىغان ئىدى. كۆردى، بۇ ئەبۇ قاتادە بىر ھىمار ۋەھشىينى كۆردى. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مىندى، تۈپتۈز بولدى، ئۆزىنىڭكى تۆگىسىنىڭ ئۈستىگە مىنىپ، تۈز بولدى. تۈز بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئەسھابلىرىدىن مانا ئۇ ئەبۇ قاتادىگە ئۆزىنىڭكى قامچىسىنى سۇنۇپ بېرىشنى نېمە قىلدى؟ ئۇنى سورىدى. ماڭا قامچامنى ئېلىپ بەرسەڭلار دېدى. ئۇ نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن ئۇلاردىن نەيزىنى سورىدى. نەيزىنى نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىن كېيىن ھەممە ئۇنىڭ ئۇنىمىدى. ئەمدى، يەنى ئۆزىنىڭ نەيزىسى باركەن. يەنى ئەبۇ قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆمرىگە چىقىمىز دەپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە يېنىغا نەيزىدىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىكى ئۆزىنى بىللە ئېلىپ چىقىپتىكەن. بىللە نېمە قىپتىكەن؟ ئېلىپ چىقىپتىكەن. شۇ بىلەن ئۆزى چۈشۈپ، ئاندىن كېيىن بۇ نەيزىنىڭ ئۆزىنى ياكى ئاشۇ قامچىنىڭ ئۆزى، ئۆزى ئالدى. ئاندىن كېيىن شەددە ئەلەل ھىمارىل ۋەھشى. ئاندىن كېيىن قاتتىق بولۇپ ئېتىلدى ھىمار ۋەھشىيگە. ئاندىن كېيىن ئاتنىڭ ئۈستىگە بولغان ئېلىپلا ئاندىن كېيىن ئېتىلدى، شۇنىڭ ئۈچۈن ئۆلتۈردى. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەزى ئەسھابلىرى يېدى، يەنە بەزىلىرىچۇ يېگىلىچۇ ئۇنىمىدى. ئۇنىمىدى، ئۇنىمىدى. بۇ يېسەك بولمايدۇ بۇ. بىز ئېھرام باغلىغان تۇرساق، بۇ ئۆلتۈرگەن بولسىمۇ دەپ ئۇقماي، بەزىلەر يېمەپتۇ، بەزىلەر يەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى تاپتى-دە، ئەمدى قېپ قالغان ئارقىدا بېرىپ يېتىشىپ مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن، مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى سوراپتۇ. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپلا قىلماي، نېمە دەپ جاۋاب بېرىپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكەن، ئىننەما ھىيە تۇئمەتۇن ئەتئەمەكۇمۇھۇللاھۇ. جەزمەن بۇ بىر يېمەك بولۇپ، بۇ يېمەكنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ساڭا يېيىش ئۈچۈن بېرىپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مەن نېمە ئىكەن ئۇ؟ مانا كۇمۇھۇ، يەنى سىلىگە ئاللا تائالا مۇشۇ نەرسىنى يېيىش ئۈچۈن بەرگەن بىر يېمەككەن، تائامكەن، دەپ مۇشۇنداقچۇ نېمە قىپتۇ ئۇنى؟ دەپتۇ. دېگەندىكىن يەنە دېمەك، ئاشۇنداق ئېھرام باغلىغان ئادەم ئۇ ھايۋانلارنىڭ ئۆزى، ئۆزى بىۋاسىتە مېنى تۇتۇپ، ئۇنى ئاندىن كېيىن، ئۇ نېمىگە ئېھرام باغلىغان ئادەمنىڭ يېسىمۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. يېمىگەن ئادەمنىڭ ئۆزى نېمە قىلماپتۇ ئۇنى؟ توغرىچۇ ئىشچۇ قىلماپتۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە نېمىنىڭكى، مانا نەيزىنىڭكى ئۆزىنىڭكى پەزىلەت ئىكەنلىكى شۇ. مانا ئەبۇ قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئىبادەت قىلىمەن ياكى ئۆمرە ياكى ھەج قىلىمەن دەپ چىققان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ يېنىدىن نېمىنى ئايرىماپتۇ؟ نەيزىنىچۇ ئايرىماپتۇ. مانا نەيزىنى قىلىپ قويۇشنىڭ ئۆزى، ئۇنىڭ ئەھمىيەت بەرمەسلىكنىڭ ئۆزى توغرىچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، مېنىڭكى ئەمرىگە مۇخالىپەتچىلىك قىلغان كىشىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ كىشىگە خارلىق ۋە پەسلىكتىن ئىبارەت بولغان، ۋەيران بولۇشتىن ئىبارەت بولغان نەرسىنى قىلىدۇ دېدى. شۇ بۇ تەلىماتنىڭ ئۆزىگە ئاساسەن، ساھابىنىڭ ئۆزى داۋاملىق ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بىر يەرگە ماڭغان ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى يېنىغا نەيزىنىچۇ ئېلىپچۇ ماڭاتتى. چۈنكى بۇ نەيزىنىڭكى مانا ئالاھىدە نېمە بار؟ پەزىلەت ئىشلىرىچۇ بار. رىزىق كەلتۈرىدۇ، دۈشمەننى قورقۇتىدۇ. ئۇ دۈشمەننى نېمە قىلالمايدۇ؟ ئۇنىڭغا چېقىلالمايدۇ. مانا مۇشۇنداقچۇ ئەھمىيىتى. ئۇنداق بولغاندىكىن سىلىمۇ نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ سىلىمۇ داۋاملىق نەيزىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى داۋاملىق ئۆزۈڭلار ئۈچۈن يېنىپچۇ تۇتۇپ تۇرۇڭلار. قەتئىي ئايرىماڭلار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. بابۇ ما قىلە فى درئىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋەل قەمىسى فىل ھەربى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى دېيىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كوينىكىدە. دىر دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى تۈمى كىيىۋالغان يا چاپاندەك نەرسە ئۆزى شۇ. ۋە قەمىس ۋە كىيگەن كوينىكىنىڭكى ئۆزىدە ئۇرۇشتا. ئۇرۇشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تۈمى چاپاننى كىيىپتۇ، كوينەك كىيىپتۇ. مانا مۇشۇ توغرىدا كەلگەن بىر ھەدىس بار. بىز بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، ئۇنىڭدا توختىلىمىز دەيدۇ. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمما خالىد پە جەزمەن ۋەقىپ قىلدى. بۇ خالىد ئۆزىنىڭكى مانا ئۇرۇشتا كىيىدىغان ئاشۇ دىرئى چاپانلىرىنىڭكى ئۆزىنى، مەن ئۇرۇش كىيىدىغان ھېلىقى تۈمى چاپاننىڭ ئۆزىنى ئاللا يولىدىچۇ توختاتتى. ئاللا يولى ۋەقپچۇ قىلىۋەتتى. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈمى چاپان دېگەن بولسىمۇ، لېكىن ئۇ بىر ئام. مەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن خالىدنىڭكى نېمىسىنى، تۈمى چاپاننىڭ نېمىسىنى چوق قىلدى. ئانداق بولغاندىكى تۈمى چاپاننىڭ ئۆزىنى بىر ئادەم ياكى بىر ئىشلەتمەي قالغان بولسا، بۇنى ئاللا يولىدا ئىشلىتىمەن دەپ ئاشۇ ئاتاپ، ئۇندىن ئۇرۇش قىلغان ئاشۇ، يەنى خەزىنە ياكى مۇداپىئە قىسىم، ئەسكەرىي قىسىمنىڭكى ئاشۇ ئاپىرىپ ئاشۇنداق قىلسا نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دىرئىنى كىيگەندىكى، يەنى دېمەك، ساھابىنىڭ ئۆزىمۇ نېمە قىلغانتى، كىيگەنتى، بۇ كىيىشنىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇببىدا ئىدى. بىر گۇمبازىدا. مانا ئىدى، يەنى بەدر كۈنىدىكى ئۇرۇشنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانى قىپتۇ. يا ئاللا، جەزمەن مەن سىلىدىن تەلەپ قىلىمەن، سىلىنىڭكى ئەھدىلىرىنى ۋە ۋەدىلىرىنى. سىلى ماڭا قىلغان بىر ئەھدىلىرى، ئەھدىلىرى ۋە ۋەدىلىرى بار. شۇنىڭكى ئۆزىنى ھازىر جەزمەن ئەمەلىيلەشتۈرۈشنى مەن نېمە قىلىمەن، بۇنى تەلەپ قىلىمەن. نېمە قىلغانتى؟ مەن پەيغەمبەرلەرگە ياردەم قىلىمەن. سەن بىزنىڭكى كۆزىمىزنىڭ ئالدىدا، ساڭا ھېچقانداق بىر ئادەم نېمە قىلالمايدۇ، مېنى زىيان يەتكۈزەلمەيدۇ. جەزمەن سەن نېمە قىلىسەن، غەلىبە قىلىسەن. ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن دەپ مۇشتاقچۇ دېگەنتى. شۇ ۋەدە شۇتى. شۇنى شۇ ماڭا نېمە قىلىپ بەرسىلە. ئى ئاللا، ئەگەر خالىسىلا، مېنى ئىبادەت قىلمايسىلە بۇندىن كېيىن. ئەگەر ئەمدى ما ئۇرۇشنىڭ ئۆزى ئەمدى ئاجىز، كاپىرلار كۈچلۈك بولغاندىن كېيىن بۇ يەردە دېۋاتىدۇ. ئەگەر ئۇلار غەلىبە قىلىپ، كاپىرلارنىڭ ئۆزى بىزنى مەغلۇپ قىلىپ، بىزنى ئۆلتۈرۈپ قالسا، بۇنىڭدىن كېيىن پەيغەمبەرچۇ شۇڭا تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن بۇنىڭدىن كېيىن يەر شارىنىڭكى ئۆزىدە، يەر شارى دېگەن، مانا بۇ يەرنىڭ ئۆزىدە سىلىگە ئىبادەت قىلىدىغان بىر نەرسىچۇ بولمايدۇ. ئەمدى ئىبادەت قىلمىسا، بۇ چاغدا ئاللاغا بۇ ئىبادەتكە ئېھتىياج يوق. يەنە يەر شارى شۇ مېڭىۋېرىدۇ. ئەمدى بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكى مۇشۇنى دېگەن بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن تۇتتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىنى تۇتۇپ دېدىكى، ھەسبۇكە يا رەسۇلاللا، سىلىگە يەتتى يا رەسۇلاللا ئەمدى. بۇنداقچۇ يوق دەپ ئۇنداقچۇ قىلمىسىلا. دېدى. جەزمەن ناھايىتى مۇبالىغە قىلغان ئىدى. سىلى جەزمەن مۇبالىغە قىلىسىلەر سىلىنىڭ رەببىلىرىگە. سىلىنىڭ رەببىلىرىگە بىر نەرسە سوراشتا بەك ھەددىدىن زىيادە مۇشتاقچۇ قىللا. بولا ئەمدى يېتە، دەپ مۇشتاقچۇ دېدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئىدى؟ دىرئى دېدى. يەنى تۈمى چاپاننىڭ ئۆزىچۇ ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقتى يەنە گۇمبازىدىن. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سەيۇھزەمۇل جەمئۇ ۋە يۇۋەللۇنە دۇبۇر. بەلىس سائەتۇ مەۋئىدۇھۇم ۋەس سائەتۇ ئەدھا ۋە ئەمەر دېگەن مۇشۇ ئايەتنى ئوقۇغان ھالەتتە چىققانتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ قىلغان ۋاقتى ئۆزىدە دۇئاسى ئۆزى ئىجابەت بولۇپ، ئۇنىڭدىكى بۇ ئايەت چۈشۈپ، جەزمەن بۇلارنىڭكى مەغلۇپ بولۇپ، بۇلارنىڭكى مەغلۇپ بولىدىغانلىقى، مۇسۇلمانلارنىڭكى غەلىبە قىلغانلىقى توغرا بۇ ئايەت چۈشۈپتىكەن. چۈشكەن بۇ ئايەت نېمە؟ جەزمەن جەمئىيلەر، قاۋ جەمئىيلەر، يەنى مەككە مۇشرىكنىڭ ئۆزى بىر نەچچە قەبىلىلەرنى ئۆزى مېنى ئەتراپىغا توپلاپ، مېنى جامائەت بولۇپ كەلگەن. بۇلارنىڭكى ئۆزى دەيدۇ ئاللا تائالا، جەزمەن نېمە قىلىدۇ؟ مەغلۇپ قىلىنىدۇ، سىلەر غەلىبە قىلىسىلەر. ۋە ئارقىنى قىلىدىلار بۇلار، مېنى نېمىسىنى دۇبۇرغا. يەنى ئۆزىنىڭكى كەينىگە ئالدىغا ئارقىنى قىلىپلا، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بۇلار قېچىپ كېتىدۇ. دېدى. ۋە قىيامەت، مانا ئۇلارنىڭكى نېمىسىدۇر، قېچىپ كەتسىمۇ، ئانا بىر قۇتۇلۇپ كېتىمەن دېمەي دېسە بولمايدۇ. قىيامەت ئۇلارنىڭكى بارىدىغان، ۋەدە قىلىنغان نېمىسىدۇر، ئۇ جايىدۇر. مانا قېچىپ كەتسىمۇ، قىيامەت بىزنىڭ ئالدىمىزدا چۈشۈپ بارىدۇ. سائەت، ئۇ چاغدا قىيامەت نېمە؟ ئەڭ دەھشەتلىك، ئەڭ ئاچچىق مانا نېمە بولىدۇ؟ ئازاب ئوقۇبەتچۇ بولىدۇ ئۇ يەردە. دەپ مانا ئاللا تائالا چۈشۈرگەن بۇ ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇمباز چىقىپ مۇشتاقچۇ ئوقۇغانتى دەيدۇ. ۋە دېدى ۋۇھەيب، ھېسپانىيە قىلىپ بىزگە خالىد، خالىدنىڭكى رىۋايىتىدە يەۋمە بەدرىنكەن. ئەمما ھېلىقى مۇھەممەد مۇسەننانىڭكى نېمىسىدە رىۋايىتى نېمە يوق، ئۇدا يەۋمە بەدر، بەدر ئۇرۇشى دېگەن گەپچۇ يوق دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى گۆرۈگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ تۈمى چاپانلىرىنىڭكى ئۆزى گۆرۈگە قويۇلغان ئىچى بىر يەھۇدىينىڭ قېشىدا 30 سانىڭكى قارشىلىقىدا ئاپىدىن. 30 سانىڭكى ئۆزى ئۇنى ئېلىپ يەھۇدىيدىن، ئۇنىڭكى ئورنىغا مېنىڭكى مانا تۈمى چاپىنىم تۇرۇپ تۇرسۇن دەپ ئاشۇنداق دەپتىكەن. مانا مۇشۇنداقچۇ قىلغان ئىدى. يەنى دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى مۇشۇنداق تۈمى چاپاننى مۇشۇنداق ئىشلىتىپ، ئۆزى ساقلاپ مۇشۇنداق قىپتىكەن. قىلغان بولغاندىن كېيىن بۇنداق قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى مۇئەللا. دېدى بۇ ئادەم ھەدىس بايان قىلىۋاتقۇچىلارغا ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد، ھەدىس بايان قىلىۋاتقۇچىلارغا ئەمەش، ۋە دېدى ئەمەش، ما رىۋايەتتە، رەھەنەھۇ دىرئەن مىن ھەدىدىن دەپتۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى رىۋايىتى ۋە دىرئۇھۇ مەرھۇنەتۇن ئىندە يەھۇدىييىن دەپ مۇنداقچۇ دەپتۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. پىششىق ۋە سەدىقە بېرىپ تۇرغان ئادەمنىڭكى مېنىڭ مەسىلى نېمە ئوخشايدۇ؟ ئىككى ئادەم ئوخشايدۇكى، ئىككى ئادەمنىڭ ئۈستىدە جۇببەتان بار. بىر نېمە بار؟ مۇشۇنداق، ئىككى دانە شۇ جۇگا بار، تۈمىدىن. تۈمىدىن ياسالغان، ئۇچىسىغا كىيىۋالغان ئىككى دانە شۇ جۇگىچۇ بار. جەزمەن مېنى موھتاج قىلدى. قەد ئىستەررەت ئەيدىيەھۇما. جەزمەن موھتاج قىلدى بۇ تۈمى چاپان، مەن تۈمى جۇگىنىڭكى ئۆزى، بۇ ئىككى ئادەمنىڭ قولىنى ئۇ ئادەمنىڭكى نېمىسىگىچىلىك، ئاشۇ تىرناققىچىلىك. يەنى مۇشۇ يەردە نېمە، دولىدىكى ئۇسقانغىچىلىك. قولىنى ئاپىرىپ قىستاپ، ئاشۇ قىستاپ، ئاپىرىپ بۇ يەردە نېمە قىلدى؟ مۇشۇ دۆلىگىچە ئاپىرىپ قىستاپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويدى. قىلىپ قويغاندىن كېيىن ھەر ۋاقىتتا ئۆزىنى مەقسەت قىلسا بۇ ئادەم بىر سەدىقە بېرىشكە. مانا مۇتەسەددىق بىر ئۆزىنىڭ سەدىقە بېرىشكە نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ، مانا مەقسەت قىلغان بولسا، كېڭىيىدۇ بۇ جۇگىنىڭ ئۆزى بۇ ئادەمگە. مانا نېمە قىلىدۇ؟ مانا كېڭىيىدۇ، ھەتتاكى يوق قىلىنىدۇ ئۇنىڭكى نېمىسى، ئىزى. يەنى ئاشۇ بەك سىقىۋالغان ئاشۇ ئىزنى سىقىشنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا يوقچۇ قىلىپ كېتىدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا سەدىقە بەرگەن ئادەمنىڭكى ئەھۋالى مۇشۇنداق بولىدۇ. يەنى سەدىقە بەرمەي ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئەھۋالى ئاشۇ جۇگا كىيىۋالغان ئادەمدەك، ئاشۇ سىقىۋالغاندەك ئاشۇنداق بولۇپ، ئۇنىڭدىكى بۇ ئادەم بىر خىل سەدىقە بېرىپ، شۇنداق مانا ئاللا يولىدا مانا ياردەم قىلىپ مۇشۇنداق قىلغان ۋاقتىدا بۇ نەرسە يېيىلىپ، كەڭرى بولۇپ، ئېچىلىپ مۇشۇنداق قىلىدۇ. يەنى دېمەك، سەدىقە بەرگەننىڭكى ئۆزى روھىي تەرەپتە بىر ئاراملىق. ئاراملىقچۇ، ئېپچۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. راھەت بولىدۇ. ۋە ۋاقىتتاكى مانا پىششىق ئادەمنىڭكى ئۆزى، مانا سەدىقە بېرىمەن دەپ نىيەت قىلسا، ئۇ چاغدا تۇتۇلۇپ قالىدۇ. مانا بۇ جۇگىنىڭ ئۆزى ھەر ھالقىنى ئۆزىنىڭكى ساھىبىگە نېمە قىلىدۇ؟ تۇتىدۇ، چاپلىشىدۇ. يەنى جۇگىنىڭكى، تۈمى جۇگىنىڭ ئۆزى ھەر يەردە ھالقا بولىدۇ. ھالقا بولغاندىن كېيىن پىششىق ئادەم مەن رىزقى، مەن سەدىقە بېرەي دەپ ئۇرۇنۇپ نىيەت قىلىپ بولغۇچە، ھەر بىر تۇتقىنىڭكى ئۆزى بۇ يەرگە پېتىپ بەدىنىنىڭ ئۆزىگە تېخىمۇ چوق قىستايدۇ. يەنى پىششىق ئادەم، ئاشۇ پىسخىك، پىششىق ئادەمنىڭ ئۆزى ئاشۇ سەدىقە بېرىمەن دەيدىكەن، بۇ ئادەمنىڭكى ئۆزى گويا ئاشۇ پۇل بەرمەك ناھايىتى تەس چىقىدۇ دەيدۇ. شۇنداق ئاغرىپ. ۋە قوشىدۇ ئاندىن كېيىن بۇ جۇگىنىڭ ئۆزى بۇ ئادەم ئىككى قولىنى ئۆزىنىڭكى تىراقىغا. ئۆزىنىڭكى ئاشۇ تىراق دەيدۇ، ما يەردە ئۇسقاننىڭ ئۆزىنى، دۇدىسى ئۇسقانغا ئاپىرىپ مىختاپ، ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ دەيدۇ. مانا بۇ ئاللا يولىدا سەدىقە قىلىپ تۇرىدىغان ئادەم بىلەن قىلمايدىغان پىششىق ئادەمنىڭكى مەسىلى مۇشۇ ئىككى خىل ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن ئاڭلىدى. شۇ ھېلىقى ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدىكەن، فيجتهد أن يوسعها فلا تتسع دەپتۇ. تىرىشىدۇ بۇ پىششىق، شۇكى كەڭرى قىلىمەن، بۇ ھېلىقى قىستاپ كەتكەن جۇگىنىڭ ئۆزىنى كەڭرى قىلىمەن دەپ نېمە قىلىدۇ، ئەمما نېمە قىلمايدۇ، كېڭەيمەيدۇ دەيدۇ. كېڭەيمەي، تېخىمۇ سىقىپ، بىچارە بارمەن دېگەنچە شۇ مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، ئاللا يولىدا مۇشۇ سەدىقە قىلىپ تۇرىدىغان، بىر نەرسە بېرىپ تۇرغان ئادەم بىلەن بەرمەيدىغان پىششىق ئادەمنىڭكى مەسىلىسى مۇشتاق بولىدۇ. شۇڭا پىششىق ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسە بەرمەيدۇ. ئەگەر بېرىپ قالسا، ئۇ ئىچىدىكى روھىي پىششىقلىق ئۆزى، قانچىكى روھىنىڭ ئۆزى شۇ بىئارام بولۇپ، تېخىمۇ ئىچىدىن ئاغرىپ، مۇشتاقچۇ بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى بۇلارنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىت ئۆزىدە جىق نەرسە بولسىمۇ، پىششىقلىق باشلاپ بەرمىگەندە روھىي كېسەل بولۇپ قالىدۇ. ئاشۇ بايلارغا قاراپ باققىن، ئاشۇنداق بىر نەرسە بەرمىگەن، ئاشۇ تېخىمۇ پىششىق ئادەم روھىي كېسەل. روھىي كېسەل بولۇپ، ئارقىدىن ئاندىن بۇنىڭكى پسىخولوگ بۇزۇلۇپ، ئاندىن كېيىن ساراڭدەك بولۇپ قالىدىغان گەپ. يەنى دېمەك، مانا بۇ پۇلنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ چۈنكى بىر ئادەم ئۇنى بىكار، بىكار بىر يەرگە قويۇۋالسا بولمايدۇ، ساقلىۋالسا. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى داۋاملىق ئۇ يەرگە، بۇ يەرگىچە ئىشلىتىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە دەيدۇ؟ نەپەقە دەيدۇ. نەپەقە دېگەن گەپچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن ئەسلى بۇنى توختاتماي، ئىككى ئىنسانلارنىڭ جەمئىيىتىگە، خەققە بېرىپ يا ئىشلىتىپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئالتۇن كۈمۈش شۇنىڭ ئۈچۈن ياراتقان. ئۇنداق بولغاندا قىلىدىغان ئىش شۇ. ئۇنى ئۇنداق قىلماي، بىر ئادەم ئاپىرىپ ئۇنى يىغىۋېلىپ، ئۇنى ھېچقانداق بەرمەي، ئاشۇنداق قىلىۋاتسا، مانا ئۇ ئادەمگە زىيانچۇ يەتكۈزىدۇ. قانداقكى، ئاخىرەت زىيان يەتكۈزگەندە، ئەمما دۇنيادا روھىي تەرەپتە بۇنى بۇزۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۈمىدىن بولغان ئىككى دانە جۇگا كىيگەن ئادەم ئوخشايدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن تۈمىدىن ياسالغان جۇگا ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئىشلەتسە، ئۇرۇشنىڭ ئۆزىدە نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل جۇببەتى فىسسەپەرى ۋەل ھەربى. بۇ جۇگىنى ئىشلىتىشنىڭكى بايانىنىڭكى بابىدۇر، سەپەردە ۋە ئۇرۇشتا. سەپەر ۋە ئۇرۇشتا جۇگىنى كىيسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەمدى بۇ بابنى قويۇشنىڭكى ئۆزى، چۈنكى ئەرەبلەرنىڭكى بۇ جۇگا دەۋاتقان ھېلىقى، كىيىۋاتقان ھېلىقى جۇگىنىڭكى ئۆزى ئەرەبلەرنىڭ كىيىمى ئەمەس. بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ رۇملارنىڭكى شىمال، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭ شىمال تەرىپىدە ياشايدىغان، مۇشۇ يەردە تۇرۇۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭ كىيىمى ئىكەن. شۇ كىيىملەرنىڭ ئۆزى ئۇ غەيرىي مىللەتنىڭ كىيىمى بولغاندىكىن، شۇ كىيىملەرنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇرۇشتا ياكى بولمايدۇ سەپەردە مۇشۇنداق ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى مۇغىرەتنى شۇبە. ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاجىتى ئۈچۈن. بىر سەپەرگە چىقىپتىكەن، بىر سەپەر چىققان ۋاقتىدا ئۆزىنىڭكى تەرەت سىندۇرۇپ، تەرەت قىستاپ كېتىپتۇ. تەرەت قىستاپ كەتكەندىكىن شۇنىڭكى ھاجىتىنى مەن ئادا قىلىمەن دەپ مېڭىپتۇ. ماڭغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئىشنى تۈگىتىپ ئالدىن چىقىپ كەلدى. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئۇچقاچتىم. لەقىتۇھۇ بىمائىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۇنى نېمە قىلىپ بەردىم، مەن ئۇچقاشتۇرۇپچۇ ئەكەلدىم. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە شامغا مەنسۇپ بولغان بىر جۇگا باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شامنىڭكى دىيارىنىڭ ئۆزى پەتھى قىلىنمىغان. شام دىيارىنىڭ ئۆزى پەقەت پەتھى قىلىنىشى ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا بولغان. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئىراق، ئۇندىن كېيىن، ئىران، شۇنىڭدەك پەلەستىن، مۇشۇ شام دىيارىنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەتھىچۇ قىلىنغان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە پەتھى قىلىنمىغان. ئەمما پەتھى قىلىنمىسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شام تەرەپتە ياسالغان ئاشۇنداق بىر جۇگا كىيىپتىكەن. شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ كىيىپتىكەن. كىيىپ، ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاغزىنى چاقىدى ۋە بۇرنىنى چاقىدى ۋە ئۆزىنىڭ يۈزىنى يۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا يۈزىنى يۇيۇپ، ئانا قولىنى يۇماقچى ئەمدى. يۇماقچى بولغاندىن كېيىن، مانا باردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىگە چىقىردى، ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭكى ئىككى يېڭىدىن. ئەمدى يېڭىدىن چىقىرا، ئەمدى بۇ بولمىدى، بۇ يۇيىدىغان يەر، مەجەنەككە يۇيۇش كېرەك دېگەن ۋاقىتى، مۇشۇنداق بېرىۋىدى، بەس بولدى. بۇ ئىككى يەرنىڭ ئۆزى تار بولدى. تار بولغاندىن كېيىن تۈرگىلى بولمىدى-دە ئەمدى. تۈرگىلى بولمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى قولنىڭكى ئۆزىنى، ئۆزىنى مىن تەھتۇ. تەھتىدىن نېمە قىلدى؟ چىقاردى. ئەمدى مۇنداق بولمىغاندا قولنى چىقىرىپ، دۈمبىسىگە ما يېپىنچاقلاپ، مۇنداقچۇ چىقاردى. شۇنى چىقارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى قولنىڭكى ئۆزىنى يۇدى ۋە ئۆزىنىڭ بېشىنى مەسىھ قىلدى ۋە ئۆتۈكىنى نېمە قىلدى؟ مەسىھچۇ قىلغانتى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇ جۇگا دېگەن نەرسىنىڭ ئۆزى سەپەردە كېلىپ، پەيغەمبەر سەپەر قىلدى. يەنە بىرسى ئۇرۇشتا بولغان گەپ. بىر يەرگە ئۇرۇشۇۋالىمەن دەپ ئۇ يەردە كېلىۋېتىپ بولۇۋاتقان مەسىلە. ئۇنداق بولغان شۇ ۋاقىت ئۆزىدە مانا جۇگىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەسكەرلەرنىڭ ئۆزى كەيسى نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل ھەرىرى فىل ھەربى. مانا بۇ يىپەكنى ئىشلىتىشنىڭكى بابىدۇر ئۇرۇشتا. مانا ئۇرۇشتا يىپەكنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى يىپەكنىڭكى ئۆزى ئەرلەرنىڭكى ئىشلىتىشى قەتئىي بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھارام. ئەمما ئۇنداق بولغاندىكىن ئۇرۇش مەيدانلىرىنىڭ ئۆزىدە يا ئۇ ئىشقا، بۇ ئىشقا ياكى ئەسكەرلەرنىڭ ئۆزى ئاغرىپ قېلىپ ياكى مۇشۇنداق قىچىشقاق بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشلەيدىغان، ئۇنى ئىشلەتمىسە بولمايدىغان بوپتۇ. بولمايدىغان بولسا بۇنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ھەدىس بايان قىلىپ ئۇلارغا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت بەرگەن ئىدى ئابدۇراھمان ئىبن ئەۋف، زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇماغا مانا يىپەكتىن بولغان كوينەكتە رۇخسەتچۇ بەرگەن ئىدى. نېمىشقا؟ بىر قىچىشقاقتىنكى بولغان ئىدى بۇ قىچىشقاق ئىككىسىدە. ئىككىسىدە بىر قىچىشقاق بولۇپ كەپتىكەن. قىچىشقاق بولۇپ قالغاندىن كېيىن سىلەر ئىككىڭلارمۇ يىپەك كىيىمنى كىيىڭلار دەپ مۇشۇنداق قىلىپ نېمە قىپتىكەن ئۇ؟ رۇخسەت قىپتىكەن. رۇخسەت قىپتىكەن دېگەندىن كېيىن بۇ دۇرۇسچۇ ئەمەس ئەر كىشىلەرگە. ئانداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتۇ ئۇنى؟ رۇخسەت قىپتۇ. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئىبن ئەۋف، زۇبەير ئىبن ئاۋۋام رەزىياللاھۇ تائالا ئەنھۇما شىكايەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. يەنى نېمىنى؟ پىتنى. پىتىپ كېتىپتىكەن بۇلار. شۇڭا مۇشۇنداق رۇخسەت قىلغاندىن كېيىن رۇخسەت بەردى پەيغەمبەر ئىككىسىگە يىپەكنى ئىشلىتىشنى نېمە قىلدى؟ رۇخسەت بەردى. كۆردۈم مەن. مەن بۇ يىپەكنىڭ ئىككىسىنىڭ ئۈستىدە مەن غازاتتىچۇ كۆردۈم. يەنى جەڭ قىلغان ۋاقتى ئۆزىدىمۇ ئۆزىنىڭ ئۈستىگە يىپەك نەرسىچۇ كىيىۋەپتىكەن. يەنى دېمەك، مۇشۇنداق بىر زۆرۈر ئىش بولغان ۋاقتى ئۆزىدە مۇشۇ يىپەك نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەر كىشىلەرنىڭ ئۆزى ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. شۇبىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى شۇبە، خەۋەر بەردى ماڭا قاتادە، شۇنداق دەپ جەزمەن ئەنەس ھەدىس بايان قىلىپ بەردى ئۇلارغا، دېدى ئەنەس. رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇراھمان ئىبن ئەۋف، زۇبەير ئىبن ئاۋۋام، مانا ھەرىردا، يەنى يىپەكتە نېمە قىلدى، ئىشلىتىشتا رۇخسەتچۇ بەرگەنچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ياكى رۇخسەت بېرىلدى. ياكى رۇخسەت بېرىلدى. مانا نېمە ئۈچۈن؟ بىر قىچىشقاق ئۈچۈنكى شۇ ئىككىسىنىڭكى ئۈستىدىچۇ باتى. تاتلايدىغان. ھەككە دېگەن سۈرتىدۇ دېگەن گەپ. مۇشۇ داۋاملىق تاتلاپ تۇرمايدىغان، تاتلاپ تۇرمىسا بولمايدىغان بىر كېسەل بار. ئۇنى ھەككەت دەيدىكەن. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئىككىيلەنگە يا رۇخسەت بېرىلدى دەيدۇ ما رىۋايەتتە، ياكى رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ۋاقىت ئۆزىدە، مانا جىھاد قىلغان ۋاقىت ئۆزىدە بۇنداق بىر نەرسە ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى پىچاقتا. يەنى پىچاقتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بىر سۆزى بار. شۇ توغرىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. جەپەر ئىبن ئۇمەييە، جەپەر ئىبن ئەمر ئىبن ئۇمەييە رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن دېدى ئاتىسى. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يەيدۇ بىر نېمىنى كەتىپ، يەنى دۇلىنى، قوينىڭكى نېمىسىنى، مەن دۇلىسىنى، يەنى، ئالدى پۇتىنى دەيلى ئەمدى. مانا ھالىتىكى، مانا كېسىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ دۇلىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ كېسىدۇ. ئاندىن كېيىن قىچىردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نامازغا. ناماز قىچىرغاندىن كېيىن شۇڭا ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىغانچۇ ئىدى. دەيدۇ. يەنى بۇ يەردە ئىھتەززە دېگەن گەپ نېمە قىلدى؟ كەستى دېگەن گەپ. ئۇ دۇلىنىڭكى ئۆزىنى، قوينىڭكى ئالدى پۇتىنىڭكى ئۆزىنى، تاغاقنىڭكى ئۆزىنى ئاپىرىپ نېمە قىلغىلى بولمايدۇ، ئۇنى يېگىلى بولمايدۇ. يېگىلى بولمىغاندىكىن بۇ يەردە پىچاقنى ئىشلىتىپ، ئۇنى گۆشىنى كېسىپ ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلغان بۇنى يېگەنتى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق نەرسە ئىشلەتسە نېمە ئىكەن؟ مۇشۇنداق يېسىچۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى زۆھرىنى رىۋايەت قىلغاندا دېدى زۆھرى، تاشلىۋاتقان ئىدى، پەيغەمبەر پىچاقنى تاشلىۋاتقان ئىدى. يەنى پىچاقنىڭ ئۆزى پەقەت ئۇرۇش مەيدانىدا ئەمەس، ئۇرۇشتىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆيدە گۆش كېسىش ۋە ھاكازا بىر نەرسە كېسىشنىڭكى ئۆزى مانا مۇشۇنىڭ ئىشلەتسە نېمە ئىكەن ئۇ دۇرۇسكەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.